او اے ہے کہ اے سمجھنے کہ جیڑی انہاں نا 13، 14 سال نا جیڑا کم ہے، اتنی بڑی انہاں بڑے پیمانے پر ریسرچ کیتی ہے، اس نے چ جیڑی پبلک اپینین جیڑی سامنے آئی ہے، او سیاسی سٹرگل وچ یا سیاسی میدان وچ ریپریزنٹ نہیں ہوئی رہی۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل نہیں ہوئی ہے۔ یعنی ایک انہاں جیڑی او مثال ذوالفقار نی دتی ہے، میں سمجھنا کہ او، میں مطلب ایہہ ہی کڈھیا کہ اگر آخاں کہ فلانے لیڈر نے پچھے ٹرو یا فلانے لیڈر نے پچھے ٹرو، یعنی اس نی لب لباب یا نچوڑ اے ہے کہ جیڑی انہاں نی یعنی ڈسکوری، یعنی پبلک اپینین نے بارے چ جو کچھ انہاں نی جانکاری ہے، اس نے مطابق لوکاں نی خواہشات، مرضی نے مطابق سیاسی جماعتاں یا اتحاد جیڑے وی ہیں نا، او ریپریزنٹ نہیں کری رہے۔ میں اے آخی سکنا کہ او ایڈیکویٹلی نہیں کرنے پے، کرنے پے کسے حد تک کرنے پے، او تاں اساں ڈینائی نہ کری سکنے۔ اے ایک وضاحت ہوئی گئی۔ جی، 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 جی۔ دوسرا اے کہ جیڑی موجودہ قانون ساز اسمبلی ہے، او ایکچولی اپنے کمیں وچ ناکام ہے۔ جی، جی، بالکل۔ اے جیڑی انہاں نال جیڑی گل ہے۔ اے اس نے مقابلے چ یعنی ایک ماڈل، ایک نمونے نے طور پر پیپل اسمبلی یعنی بنانا چاہنے، جس نے چ کم از کم 100 بندے، انہاں نا ٹارگٹ ہے۔ جی، جی۔ اور جیڑی انہاں نی تحقیق ہے، اس نے مطابق ریپریزنٹیشن پروپورشنل۔ پروپورشنل، اکارڈنگ ٹو تحصیل۔ آبادی نے لحاظ نال۔ جی۔ پروپورشنل تو ماڑی مراد ہے کہ آبادی نے لحاظ نال انہاں نی نمائندگی جیڑی ہے، اے سیٹاں بنانے پے۔ مثلاً اس حساب نال ڈڈیال چ انہاں واسطے ترے سیٹاں بنیاں نے، مثلاً، ہے نا، اس پیپل اسمبلی واسطے۔ تے اس نا مقصد بھی انہاں دسی ہویا، کلیئر دسی ہویا، جس طرح میں سمجھیا کہ اے ایک دسنا چاہنے نمونہ انہاں کی جیڑے کہ قانون اسمبلی نے اندر بیٹھے کہ عوام نی نمائندگی کس طرح کیتی جائی سکنی۔ صحیح، صحیح، بالکل، بالکل۔ جیڑے اے ایشو جیڑے انہاں دسے، مطلب ہے نا، جیڑے سٹیٹ نال، ملک نال تعلق رکھنے نے، مطلب ہے کہ سیکیورٹی ہے، انتظامی معاملات ہیں، معیشت ہے، اکنامکس ہے، کلچر ہے، مطلب ہے نا۔ تے او اگر اس نمونے کی تکی تے عمل کرن تے ٹھیک ہے، اگر نہ کرن تے انہاں نا آپشن کھلا ہے اس کی ڈسمنٹل کرنے نا، یعنی اے جیڑی پیپل اسمبلی جیڑی ہے، اے اوورٹیک بھی کری سکنی، بشرطے کہ اساں اے آخنے آں نا کہ ایک تے چیز سامنے اے رکھنی چاہیے کہ اساں نی معاشرے نی مجموعی کیپیسٹی کیا ہی ہے۔ جی، جی۔ اگر میں اے سمجھنا کہ اساں نی کیپیسٹی اس لیول پر ہے کہ اساں اس کی پہلے ڈسمنٹل کراں، اگر اساں نی کیپیسٹی ہونی، ظاہر ہے میں گل کیتی نا۔ جی، جی، جی۔ مطلب، او ہے کہ ظاہر ہے کہ بھائی 100 بندہ تے نہیں نہ کری سکنا، اس نے پچھے بیکنگ ہوسی۔ تاں ہی، تاں ہی۔ صحیح، صحیح، صحیح۔ میں اے گل دسو کہ میں ٹھیک مطلب سمجھیا تساں نا؟ جی ہاں، صرف ایک گل ہے کہ میں اس نے مقابلے چ باقی ہور گلاں تاں بہوں ہیاں، لیکن بیسک جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ صرف میں آخنا چاہنا کہ اساں پہلے سیشن واسطے، کیونکہ اہداف ہونے چاہیے۔ میں شمس الرحمان صاحب نے پروگرام وچ یہ مثال دتی، پھر اساں جے کے ایل ایف نی مثال دینے پیاں کہ انہاں ہے جی کہ ہم نے بھمبر سے سری نگر جانا ہے، یہ ان کا اعلان تھا۔ بازری جے کے ایل ایف، مطلب انہوں نے، ان سری نگر نہیں جائی سکے۔ اس نی وجہ ہزاروں ہوئی سکنی ہے، دو ترے وجہ دا ڈیفینیٹلی سو آرگیو نہ کری سکنے۔ ایک تے کیپیسٹی اتنی نہیں سی انہاں کول کہ سری نگر تک جائی سکن۔ دوسرا کہ انہاں کول او سٹیئنگ پاور یا پلاننگ وچ انہاں نے کہ اس نا کچھ جگہ نقص آ کہ اس چیز کی او فائنل نہیں کری سکے۔ میں سمجھنا، اور پھر چاہ بنائیے۔ بنائیے، ہوئی جائے۔ اگر قہوہ، ایک منٹ مرشد جی۔ کیونکہ میں چاہ نہ، خیر، باقی لوگ پی کے چاہ۔ چاہ پی کے سو سارے، مطلب ہے۔ دو تتا پانی یا نیمبو پائی اور قہوہ بس۔ قہوہ ٹھیک رہے۔ قہوہ ٹھیک رہے۔ صرف اس چیز پر کہ ایک تو میں اس جے کے مثال دتی کہ وہاں سے اساں سری نگر جانا، سری نگر نہیں گئے۔ کیپیسٹی تساں گل کیتی۔ کیپیسٹی نا پرابلم ہے، پلاننگ وچ فقدان ہے، اور ایک جی چیز تساں دسی کہ کیونکہ پارٹ ٹائم نال ملک نہیں آزاد ہونے۔ ٹھیک ہے، it's not a part time job. اگر سو پی این اے نی گل کرو تاں انہاں ہے جی کہ اساں ریاست جموں کشمیر چھوڑ دو ٹائٹل نال اے آغاز ہویا، اور انہاں ہے جی کہ اساں اسمبلی کی ڈسمنٹل، چلو اساں اس حد تک نہ جانا۔ اچھا، اچھا، نہیں، او نہیں گئے، او گئے۔ رائٹ، سو میں آخنا پیا کہ اساں نے ایک تاں اے آ کہ بجائے کہ اساں بہت ساری ہجوم کی اکٹھا کراں اور اتھوں کوئی بارگننگ کراں، جس طرح چیزاں ہونی رہی ہیں اتھے، اساں میژرڈ طریقے نال 100 بندیاں کی تلاش کراں اور انہاں انہاں کی ایک مینیجیبل ہدف دیاں۔ ہدف کیا ہے جی؟ کہ 100 بندے نے ایک ایک منٹ بات کرنی ہے، 100 منٹ کا بیانیہ ہوگا، چار دنیا کی میڈیا کے سامنے، یہ مانیٹرز اگر آئے کنٹریز کے، وہ بھی ان کے سامنے۔ تو وہی اسی جگہ پر اسمبلی سیکرٹریٹ میں، راؤنڈ اباؤٹ پہ، یہ ہمارا ہدف ہے۔ So it's a very low ہدف ایک لحاظ نال، کیونکہ ایک ایک منٹ ایک بندے کی۔ ہاں، ایک ایک منٹ، کیونکہ اگر 100 بندیاں کی 100 تقریراں پر لاسو تے او تے نہیں 100 دیہاڑا نہیں ختم ہونا۔ ہاں، نہیں ختم ہونا۔ لہٰذا اور لوگاں کی اپنا جتنا بھی تجربہ ہے، 40 سال ہے تجربہ، 50 سال ہے، 60 سال ہے، اس تجربے کی 1 منٹ وچ اگر نہیں لائی سکے۔ اے تنویر صاحب، اے اس نے جڑے نا مطلب ہے، یعنی پروسیڈنگ نے، جی، جی، ٹھیک ہے۔ مطلب ہے نا اصول، جی، جی۔ کہ اس کی پروسیڈ کس طرح کرنا، کنڈکٹ کس طرح کرنا۔ صحیح۔ پر بیسک جڑی چیز ہے، جڑی او ماڑے خیال جڑی میں کنکلوڈ کیتا۔ درست، درست۔ ٹھیک ہے۔ درست ہے، درست ہے۔ تساں دوست کوئی اس نے چ اضافہ، کوئی پوائنٹ سمجھنے ہو، چونکہ تساں ساتھی ہو انہاں نے۔ جی۔ بھئی، ہونا کئی دفعہ سارے ساتھی ہو، ماڑا ہر شہر، ہر شہر چونکہ انوالو ہو نا، مطلب ہے، تساں اس طرح دسنا کوئی چیز انہاں نہیں مس کیتی تے تساں انہاں مس کری کے تساں سمجھو کہ ضروری کرنے والی ہے۔ میکی جس طرح دسیا کہ اس ڈارک ٹائم وچ، الجھے ہوئے ٹائم وچ بڑا ایک وار ہی پوری دنیا پر۔ اور کشمیر بڑا مرکز ہے اس وار نا، اور اساں کشمیری لوگ ہیں۔ ہن ایک سائیڈ پر جڑے اساں نا بہت ظلم اور ستم ہوئی رہیا، جڑا اساں نے ٹیلی ویژن، میڈیا نے ذریعے اساں تک خبر پہنچنی۔ ری ایکشن جڑا ہے اساں نا ہویا، پوری ورلڈ وائڈ ہویا، بہت بڑا ری ایکشن ہویا، موبلائزیشن ہوئی پوری۔ ہن اساں تکنا چاہینا کہ اج ساڑی کیا سچویشن ہے۔ او جڑا جذبہ سا، ایک حریت جاگی، او کتنے کی جاگی اور کتنے لوگ ٹرے اور کتنے پیچھے بیٹھے رہے، انہاں کی پرواہ نہیں۔ کئی ایسے بھی لوگ ہیں جنہاں کی اس ویلے جی بھی نہیں پرواہ۔ کئی لوگ کہ انہاں کنسرن شو کیتا جڑے ٹری پے۔ اور کئی میں تاں آنا کہ اساں نے کہ بہت ننگے ہوئی گئے لوگ۔ ساڑے مولوی صاحب جڑے ننگے ہوئی گئے، یا ساڑے لیڈر صاحب ننگے ہوئی گئے۔ ایک بھی ساڑا جڑا ماسز کنٹرول کرنے والا اس بارڈر لائن اندر نہیں گیا۔ یا عام لوگ اٹھی تے گئے۔ یہ عام موبلائزیشن، یہ سب تو بڑا میسج ہے، یہ سپرچوئل میسج ہے کہ ہن خیر نہیں، ہن کسے نہیں ہون لگی، کیونکہ ایک اور ٹائم سی، ایک اور سیکنڈ موبلائزیشن ہوسی، اور اساں لوگ جڑے آ کٹھے ہونے نال آزادی لبنی۔ ہن گھلنے والا دور جڑا آ، وہ گھلنے، گولیاں تے چلنیاں پئیاں، لیکن اساں جسلے کٹھے ہوساں تے اس نا بہت بڑا آواز بنسی اور اس نا بڑا سوہنا وقار ہوسی پوری دنیا نے وچ۔ میں ہن چونکہ ایک انٹیلیجنٹ، اسپیشلی تساں کیونکہ اتھے نے رہنے والے ہو، تساں اتھے نے ورک کیتا، تساں یہ سوشل ورک جڑا اسپیشلی بہت بڑا ایک چیز ہے۔ میں انگلینڈ نے وچ ایک حادثہ ہونا، اس حادثے تو بعد ماڑی زندگی جڑی ہے، وہ میں نہ آخنا کہ ڈسٹرب ہوئی گئی، اوپن اپ کچھ چیزاں ہوئی گئی ماڑے واسطے۔ میں انگلینڈ جتھوں پوری دنیا کی کنٹرول کرنا، اس واسطے اسپیشلی بہت بڑی خبر ہے کہ وہ کشمیری پوری قوم واسطے بھی، پاکستان، پوری دنیا واسطے بہت بڑی خبر ہے کہ جتھوں دنیا نی سب تو بڑی لسننگ پوسٹ، جڑی لسننگ پوسٹ پوری دنیا، وہ انگلینڈ نے وچ۔ اور اس لسننگ پوسٹ واسطے اساں نے نبی صلی اللہ علیہ وسلم نے حدیثاں ہیں۔ ایک جزیرہ جڑا ہے جتھے وہ دجال جڑا ہے وہ چین آپاں، وہ بھی وہ جگہ ہی۔ ماڑی اپنی سٹڈی نے مطابق، سکالر نے جڑی سننے تو بعد یعنی ماڑا بلیو بنی گیا کہ دیٹس دی پلیس۔ کیونکہ اج دنیا نی جتنی بھی کچھ پاور ہے نا، اس نے پچھے وہ سٹیشن کھلتا ہوا، کیونکہ اتھوں ماریا جانا، لڑائیاں، جھگڑے، دنیا جتنا فتنہ ہے، وہ بیس تو، کیونکہ وہ بیس جڑا ہے، وہ سپائنگ بیس ہے۔ ہن اتھے میں کس طرح پہنچی گیا؟ مکی اللہ خواب دتا، میں پہنچی گیا۔ اچھا۔ مکی خوابا چ آیا، میں دوئے دھیاڑے پہنچی گیا۔ ٹری تے گیا، یعنی کہ جو اڈری تے گیا، ٹری تے گیا۔ ہیں؟ گڈی چلائی تے گیا۔ لیکن اتھے پہنچی گیا۔ جسلے پہنچی گیا، تو اس تو بعد جڑے اتھے نے حالات تھے نا، اتھے کیونکہ ملٹری بیس آ، وہ ملٹری جڑی ہے، اس نی سیکیورٹی ہے، اپنے انگلینڈ نی جتنی بڑی سیکیورٹی ہے، وہ بھی اتھے ہی ہیں، جڑی یو ایس نی سیکورٹی نے اندر آؤ۔ بیس۔ یا ماڑا برٹن تے انہوں نے ملی گیا۔ اچھا، جسلے اتھا اساں گئے ہاں، تاں اگا پیٹر سچن، جڑا بہت بڑا ایکٹیوسٹ آ، او اتھا موجود سا، ایوان رنڈی اتھا موجود سی، اس تو بعد جڑا آ، اپنی لورا بوتھ اتھا سی، اس تو بعد ایک اور اس ایک گوری بڈھی ہے، وہ اس کیپ کمپین، انڈیپینڈنس فرام اکاؤنٹبلٹی آف امریکہ، اس کمپین نی جڑی ہے کوآرڈینیٹر۔ یہ لوگ جڑے ہے، انہاں اساں کی ریسیو کیتا۔ جسلے دوے انہاں اس طرح سا کہ کوئی بادشاہ کسا کول کھڑا ہے۔ کیونکہ کتاب دسنی سی کہ جتیاں جسلے لگسن تو اس ٹائم وچ اس بیس پر لوگ اس ان کی ملا انہاں کی پتہ لگی جاسی۔ یہ اس اکھی نے نہیں لوڑیا، اس اکھی نے، اس اکھی نے لوڑیا۔ اچھا۔ یہ نکڑ اکھ چوں تکنی ہو جگہ، اچھا لنگھی جاسی نہیں پتہ لگنا۔ تساں نا جڑا بنیادی مقصد ہے کہ اس ویلے حالات ہے کہ اساں کی اتحاد نی ضرورت۔ اتحاد نی ضرورت تھی تو اتھے انہاں آخیا نا، تو میں پھر ایجنسیاں انوالو ہوئی نا، جسلے سوچ کو الاین کرنی ہو، تو آل ایجنسیز کم، او ایجنسیاں جڑیاں برطانیہ نیاں، امریکہ نیاں جڑیاں اتھے ایجنسیاں، او پھر ماڑے نال گاہ بگاہ اچھی طرح چلو، رابطے ہاں، بات چیت کرنا شروع کیتا۔ ٹھیک۔ میں تو انہاں کی اس طرح ماڑے دیسی لوگ کے نا، اساں میں انگلینڈ کی جناب بند کری چھوڑساں۔ جسلے میں آخاں انگلینڈ کی بند کری چھوڑساں، او ڈری گئے۔ کس طرح کرسیں؟ ماڑے کول پھر پوچھنے تو کس طرح کرسیں؟ میں انہاں آخیا، میں ہن سنگریٹی جنکشن آں، تے میں اپنے 10، 20 لڑکے جناب نی گڈیاں کنی تے اساں ایک ایک لائن وچ کھلائی اوڑاں۔ یا 1 گھنٹہ کھلوں تے سنے جناب فودا نکلی جانا۔ ہن اے نہ کریں، اے نہ کریں۔ پھر ایک دن میں آنے، میں تو کش کر دکھا اساں تکساں۔ ٹھیک۔ تساں یاد ہو۔ اچھا، فی الحال تساں کوشش کرو، کوشش کرو کہ کامیابی نال اے پیپلز اسمبلی لیکن میسج اندر میسج آ کہ 25,000 بندہ انگلینڈ وچ بیس اپر پروٹیسٹ ایسا ہونا تے انگلینڈ جڑا ہے بہت بڑی طاقت ہے۔ آرگنائز کرسی۔ ساڑے آزاد کشمیر کسی جگہ سو 6 تو 7 لکھ بندہ اکٹھے ہونا۔ برطانیہ سے چلو، برطانیہ اپنی مسٹیک کی مننا۔ دیکھو، کنڈیشن ہے نا۔ صحیح ہے، صحیح ہے۔ دعا، چلو، بنیادی گل تساں نی یہ ہے کہ اس لے اساں کی اتحاد نی ضرورت ہے۔ بالکل، بالکل، اتحاد۔ تساں کوئی کہنا چاہنے؟ تساں کوئی کہنا چاہنے؟ ادیب صاحب، تساں گلاں بہت ساریاں سنیاں اور تساں اپنی خیالات نا اظہار کرو، پر ذرا، کیا اس کی آنے بھائی، سمندر کی کوزے ہی ذرا بند کرو، مطلب ذرا۔ ہاں، کھلی ڈھلی گپ بعد وچ ہونی رہسی۔ تساں جس طرح سنیاں انہاں نے گلاں، مطلب ہے، تساں کیا سوچنے ہو؟ ماشاءاللہ، انہاں نا بہت بڑا ورک ہے۔ اساں دعا کرنے ہیں کہ اللہ تعالیٰ ان کی مشن وچ کامیاب کرن۔ تے باقی اتحاد نی ضرورت ہے کہ اساں سارے جمع ہوئی تے اگر انسانیت نی آزادی واسطے کوشش کرساں تے ناممکن نہیں ہے۔ اتحاد کیتا جائے تو کوئی چیز ناممکن نہیں ہے، مطلب لوکاں نی طاقت اتنی ہے کہ کم کری سکنے۔ میں کیا آخر کروں؟ میرا تھوڑا اور کنسپٹ کلیئر ہو جائے۔ تساں کہڑے لا آئے ہو؟ میں ہن نظر ماری، مطلب ماری۔ اچھا۔ یہ جلے سٹارٹ کیتا، 2، 3 منٹ بعد آئے۔ انہاں نے 2، 3 منٹ ہوئی گئے سن گل کرنے۔ چلو، مطلب ہے، تساں، اچھا، ماڑا یہ سوال سی کہ پہلے تو تساں جڑا کم کیتا سی، سروے والا، وہ تو ایک پیورلی ریسرچ والا کم سی، تے ہن تو یہ جڑا تساں کم دستے پئے ہو، یہ پریکٹیکلی پولیٹیکلی کم ہے۔ اچھا۔ تے اے تساں جڑے بندے دسنے پئے ہو، 100 بندہ کوئی جڑا ریکروٹ کرنا تساں، اے بندے نی کیا اس نے پوٹینشل ہونا چاہیے نا، تساں اس کی کیا، کس طرح اس کی ریکروٹ کس طرح کرسو، اس نے اندر کتنی ابیلٹی ہونی چاہیے، اس کا طریقہ کار کیا ہے؟ صحیح۔ جڑی پہلی گل ہے کہ وہ پہلا کم ریسرچ نہیں سا، یہ پالیٹکس نا۔ بحیثیت ریسرچر میں کسی ایسی جگہ پر ریسرچ نہ کرنا پیا جڑا صرف ریسرچ برائے ریسرچ ہے۔ یہ جتنی بھی ریسرچ کیتی ہے اتھا، وہ ایکشن اورینٹیڈ ریسرچ ہے۔ اس نا غرض یہ ہے کہ اس ریسرچ نے ذریعے نال، اس نی بنیاد پر، اس نے ریفرنس نال کوئی ایسا عوامی عمل وجود وچ اچھا جیڑا انہاں ساری خلاں کی پورا کرے، جیڑے خلائیں موجود ہیں۔ مثلاً آزاد جموں کشمیر نے اسمبلی وچ قانون سازی نا فقدان ہے، اس کی حل کرنا، او جیڑی موجودہ پولیٹیکل سٹرگلز ہیں اتھے، او سٹرگل تے ہے لیکن او ناکافی ہے۔ یہ چیز اساں شروع وچ اسٹیبلش کیتی ہے۔ ہن کیونکہ وارث بھی ہاں اور اپنی ہی زمین پر ریسرچ کرنا پیا، اور ریسرچ کرنا پیا اس غرض نال کہ عملی طور پر چیزاں وجود وچ اچھن، صرف یہ ہے کہ وہ کسے ریسرچ نی بنیاد پر ہون، بجائے اس نے کہ اساں جس طرح بھی دستور اتھا رہیا، لوگ کتاباں بھی پڑھنے رہے، لوگ بہت سی نظریات وچ بڑی گہرے طور پر مختلف نظریات وچ جانے رہے۔ مثلاً جڑے بیرسٹر قربان صاحب سن میرپور نے، انہاں کافی گہرائی نال ایک نظریے نے اوپر، وہ اگین ایک اتھارٹی سن اس نظریے نے اوپر۔ اس طریقے نال مختلف لوگاں مختلف چیزاں کیتیاں، لیکن فیلڈ وچ رہی تے تسلسل نال گراؤنڈ پر، کیونکہ لوگاں نی جڑی سوچ نا معیار ہے اور جتنی کیپیسٹی ہے اس نے مطابق ہی سو چیزاں اتھا بنائی سکنی۔ ٹھیک ہے، اس چیز نا میں قائل رہیا۔ تے اور اساں نا جڑا لیول ہے 2019 بھی، وہ اتنا لو ہے کہ میں یہ بھی مثال دینا پیا کہ جڑے بندے اساں کی چاہیے ضلع وائز اور تحصیل وائز، انہاں بندیاں کی لوڑنے واسطے بھی عوام تیار نہیں ہے۔ انہاں بندے نا سامنے اچھنا تے بہت دور نی گل ہے نا، انہاں کی لوڑنے واسطے بھی عوام تیار نہیں۔ ہاں، او عوام جی سارے چور جناب۔ عوام نہیں تیار، انہاں کی ووٹاں دے اس طرح کیا مطلب؟ بھیجے ہوئے۔ اس گلا کا مطلب کہ لوگ نہیں اس واسطے۔ نہیں، میں مثلاً پہلی، میں آلریڈی 26 دن تجربہ مظفر آباد وچ کری رہیا نا۔ جی۔ ٹھیک ہے، ہاں، کچھ ناں ضرور آئے ماڑے سامنے۔ کیونکہ اتھا 26 دن کم کیتا، لہٰذا شاید اس ذریعے نال پورے 11 نہیں، لیکن پنج چھ بندے نے ناں نامینیشن کے طور پر آئے مظفر آباد وچ۔ ادھر ڈڈیال وچ اج چوتھا دن ہے، تے اج تک ایک نامینیشن بھی نہیں آیا۔ اور جنہاں لوگاں کی آیا، انہاں آیا جی کہ سو خود اساں کی ایک لمبی لسٹ دیو، مثلاً اگر ترے بندے چاہیے تے 30 بندے نی لسٹ دیو، تے اساں انہاں وچوں چنی تے تساں کی ترے بندے دے چھوڑساں۔ ہاں، ٹھیک ہے بھائی۔ مطلب نہیں، ایک منٹ ٹھہرو نا جی، پلیز۔ کوئی ہور بندے تساں کی سلیکٹ کری تے اس لسٹ وچ دیسن؟ نہیں، مطلب ہر کم میں کیوں کراں؟ وائی از اٹ کہ A ٹو Z چیزاں میں کراں؟ تساں کوئی کمیٹی بنائی ہوئی یا نہیں، ایک منٹ ٹھہرو، ایک منٹ ٹھہرو۔ پوائنٹ کلیئر ہونا چاہیے، جیہڑا نعیم صاحب پوچھ رہے ہیں۔ میں اس طرح سمجھیا کہ انہاں ڈڈیال نی مثال دتی سی اپنی گفتگو نے دوران۔ جنہاں بندیاں نے انہاں گل کیتی، انہاں بندیاں انہاں کی تجویز دتی کہ بندے تساں چنو، 10 تو ایک لسٹ دیو، لمبی لسٹ دیو۔ 10 بندے دیو، تاں اساں تساں کی دساں انہاں وچوں یہ ٹھیک ہے۔ یہ اس طرح بالکل، بالکل، بالکل۔ کوئی کمیٹی شمیٹی اس طرح نال نہیں ہے، نہیں، نہیں۔ پر جنہاں بندیاں نال انہاں گل کیتی۔ اچھا، اچھا۔ اسا طرح یہ مظفر آباد نی تساں مثال دے رہے ہو۔ یعنی کہ اتھا 26، اتھا تھوڑا جہا ایکسپیرینس ہے، ملنا جلنا ایکسپیرینس ہے، کیونکہ 3 دن وچ یہ چیز آئی ہے اور اتھا 26 دن وچ مکی کم از کوئی پنج چھ نامینیشنز آئے۔ انہاں نی تجویز یہ ہے کہ تساں، انہاں کول پچھنا کہ تساں بندیاں نی لسٹ دیو، اساں تساں کی دساں، پنج چھ دسنے، نامینیشن انہاں دتی، یہ بندے ہونے چاہیے۔ ہن تساں اپنا سوال اگر جیڑی گل سو، دوسرا حصہ سا، ایک تو پہلا سا کہ میں پالیٹکس وچ، میں صرف جیڑی خلا ہے، وہ پوری کرنے کی کوشش کرنا پیا۔ اگر کوئی پولیٹیکل پارٹی وہ خلا پوری کری چھوڑا تو می کیا ضرورت ہے کہ میں تے ماڑے ریسرچ ورک وچ بہت ساری ہزاراں چیزاں پینڈنگ ہیں، جیڑا ماڑا ٹائم منگنی ہے۔ میں کیاں فیلڈ وچ 32 تحصیلاں وچ کیوں جائی تے پھرنا پیا؟ کیونکہ وہ خلا موجود ہے۔ انٹرنیشنل جیڑا سینیریو ہے، وہ یہ ہے کہ اگلے 1.5 مہینے نے اندر فیبروری تک وہ تساں کی کپی ٹکی دا مطلب وہ کرنا چاہنے۔ جی۔ ٹھیک ہے، تے لہٰذا اساں وقت نا تقاضا سمجھی تے اساں کم سے کم پرو ایکٹیولی، یعنی کہ وقت تو پہلے کوئی ایسا عمل کرنے پے ہاں پیپلز اسمبلی نی شکل وچ کہ کم سے کم ایک بیانیہ تے جائے، ایک جمہوری طریقے نال لوگاں نا سامنے اچھنا اور دنیا سامنے آنا جی کہ سو اساں کی کپے ٹکو نا، اساں جینے ہاں، بندے ہاں، اساں کوئی جمہوری ٹریڈیشنز ہیں، ہسٹری ہے، ریٹن ہے، ہزاروں چیزاں ہیاں جیڑے اساں نے دلائل وچ اچھنیاں، جس تو اساں فی الحال محروم ہاں۔ تے کسے ایک پارٹی نا، کسے ایک الائنس نا چند ہزار لوگاں کی مظفر آباد کھڑنا اور لاٹھی چارج تو بعد واپس اچھنا اور کچھ میڈیا وچ سٹیٹمنٹس دینا، یہ کافی نہیں ہے۔ ہے کم ضروری ہے۔ مثلاً اگر پی این اے نا عمل، جے کے ایل ایف نا عمل نہ ہویا تو میں، ماڑے کول کیڑی بنیاد ہے یہ کم کرنے کی؟ خلائیں موجود ہیں نا، تحقیق جو چیزاں نظر آئی ہیں۔ ایک تو پہلی گل، دوسری گل ہے کہ انہوں نے کہا کوائف ہیں۔ دیکھو، میں کوائف زیادہ نہ رکھی سکنا، لیکن کوائف منیمم تو ہونے چاہیے۔ ایک یہ ہے کہ وہ بندہ ایسا ہوئے کہ جڑا عوامی مفاد پر گل کری سکے۔ دوسرا ہے کہ اس جڑی گل کرنا اس پر قائم رہ سکے۔ اور تیسری گل ہے کہ وہ جس گل پر وہ قائم ہے، اس گل نا تحفظ بھی کری سکے۔ کل اگر اس کی اریسٹ کیتا جائے اور وہ آخے جی کہ میں بیان تبدیل کری چھوڑاں، تو پھر اس کا مطلب ہے کہ وہ تحفظ نہیں کری سکنا۔ نہیں، تنویر صاحب پڑھائی تے آندا سا، میں انہاں نی گل کراں۔ مطلب وہ خود اپنی ویو کی وہ خود ڈیفینڈ کری سکے۔ ٹھیک ہے؟ ہاں جی، اے کوائف ہے۔ اس قسم نے ترے بندے صرف ڈڈیال تو چاہیے، پورا ڈڈیال کم از کم 1,80,000 دا آبادی ہے نا۔ صحیح ہے۔ اے جڑی تساں پھر اتھے جڑا جلسہ وغیرہ کرنا آ اتھے مظفر آباد؟ ڈفرنٹ ٹائپ آف جلسہ۔ دیکھو نا، جلسے وچ ایک میکی فوراً گل آئی جڑی تقریر ہے، جڑی میں شروع وچ میں 5، 10 منٹ لائے۔ جلسہ نہیں ہونا، اسمبلی ہوسی۔ ہاں جی، ہاں۔ نہ، نہ تو ہور ہوسی، لیکن فارمیٹ تو وہی ہوسی۔ نہیں، فارمیٹ وہ نہیں نہ ہونے لگا، یہ تو غلط فہمی ہے۔ اچھا، ایک تھوڑا ایکسپلین کریے اس کی مزید۔ 100 بندے۔ نہیں، اسمبلی، ہاں، جلسہ نہیں، اسمبلی۔ اس نا جڑا پروسیجر ہے کہ وہ ایک سیشن ہوسی، راؤنڈ اباؤٹ وچ ہوسی، وہ بڑا راؤنڈ اباؤٹ ہے، 100 بندے آسانی نال اتھے کھلی بھی سکنے، بہی بھی سکنے، اگر کرسیاں لائی جان۔ تے او اسمبلی نے سیکرٹریٹ نے سامنے آ، اتوار نے دن، جس دن چھٹی ہونی، تاکہ لا اینڈ آرڈر نا کوئی اندیشہ نہیں ہے۔ انہاں 100 بندیاں ایک ایک منٹ نا اپنا بیانیہ دینا، بلکہ میں آنا کہ سو 1 منٹ وچ 15 15 سیکنڈ نے، سو چار موضوع پر بھی گل کری سکنے ہو، اگر بندہ ناپی تولی تے گل کر۔ ٹھیک ہے، اور کیونکہ 100 بندیاں کولوں بیانیہ گھننا، لہذا 1 منٹ ہی بہت ہے۔ وہ 100 منٹ ہو جانے، 1 گھنٹہ 40 منٹ ہو جانے۔ تساں اس تو بعد، وہ اخذ کرنے تو بعد سو اس 100 منٹ نے بیانیہ کی ریٹن منٹس وچ بھی کنی سو۔ They will be in Urdu, in English as well, in both languages. This is very important. ٹھیک ہے، جڑا ایک سیریس ریسرچر ہے یورپ وچ یا امریکہ وچ، جڑا اس خطے پر کم کرنا، وہ ظاہر ہے وہ ملک تھنک ٹینکس نی بنیاد پر پالیسیاں بنانے، تو وہ ویری ایزلی 100 منٹ نے منٹس کی وہ کور کری کسی چند گھنٹے وچ۔ ٹھیک ہے، بلکہ سنی بھی کنسی اگر اس کی وہ۔ سو یو گیونگ، آپ دنیا کو ایک پیکج دے رہے ہیں، ایک آسان پیکج دے رہے ہیں چیز سمجھنے کے لیے، کیونکہ وہ 100 منٹ کے اندر ہزاروں چیزیں آ جائیں گی۔ تے وہ جے 100 منٹ کے بعد، یعنی کہ وہ 100 منٹ کے بعد مزید ڈسکشن ہوئی سکنی ہے، کوئی حرج نہیں ہے۔ جس وقت تک سورج، 4 بجے تک، 5 بجے تک سورج رہنا، تے لوگ ڈسکشن جاری رکھی سکنے، لیکن جڑا ایکچوئل فارمیٹ ہے اور جڑا مقصد ہے کہ وہ 100 منٹ نا بیانیہ واضح ہو جائے، وہ پہلی اور فارموسٹ چیز ہے۔ پھر اساں سیشن نے آخر پر اگر 4 بجے ختم ہویا یا 6 بجے یا جس طرح بھی لوگوں نا جوش و خروش ہے، اساں اگلی سیشن نا اعلان کرساں۔ او اگلی سیشن اس تو ایک ہفتے بعد بھی ہوئی سکنی، ایک مہینے بعد بھی ہوئی سکنی، اور میکسیمم 3 مہینے تو بعد اگلا سیشن ہوئی سکنا۔ اور جڑا دوسرا سیشن ہوسی، اس واسطے اساں نئے اہداف رکھساں۔ اگر اے ہدف پورا ہوئی گیا، یہ چار جڑے دسے نے ایشوز۔ نہیں، ہدف اے آ کہ 100 منٹ نا بیانیہ واضح کرنا، اے اساں نا ایم ہے۔ پہلے، we must be very modest in our، جڑے اساں چیزاں حاصل کرنا چاہنے ہاں۔ مثلاً میں تساں کی مثال دینا کہ جڑا میں لال چوک نے اوپر ٹاور پہ چڑھیا، تے کچھ لوگاں آخیا جی کہ اساں صرف آئی جی نی گل کیوں کرنے جی، چیف سیکرٹری ہے، فائنانس سیکرٹری ہے، ہیلتھ سیکرٹری ہے، میں وہ سارے ہیں، لیکن سو پہلے ایک پر ادا چھوڑنا۔ میں اساں لوگ ایک شاپنگ لسٹ بنائی گھننے ڈیمانڈز نی۔ اور یہ بھی ایک چیز ہے جڑی میں سمجھنا کہ پولیٹیکل پارٹیز اور الائنسز نی کمزوری یہ ہے کہ تساں ڈیمانڈز رکھنے ہو قابض نے اگے، اور قابض وہ قبضہ نہیں کیتا ڈیمانڈ پوری کرنے تھوڑا واسطے۔ جہا اسی پھر ریفریز کری کنے نعیم صاحب نے گل کی کہ انہاں نا ایک سوال اے سی کہ بندے نی اہلیت۔ ہاں جی، جی۔ تساں اس نی وضاحت کیتی ہے کہ بندہ او ہونا چاہیے جڑا عوام نے انٹرسٹ وچ بولی سکے۔ جی، جی، جی۔ ٹھیک ہے نا جی، نعیم صاحب؟ اس پر قائم رہی سکے۔ اس گلا پر قائم رہی سکے۔ جلا کوئی بھار پے تے نہ آکھے کہ میری سکھائی تے آندا نے، یا میں پیسے کی نہیں تے آیا، ہے نا؟ تریا گل ہے کہ او، مطلب، اس گلا نا پھر پہرا دے، مطلب، تحفظ کرے۔ اے خوبیاں ہی ہیں۔ دوئی گل جڑی تساں نی سی سوال ہی سی۔ او سی کہ اے چونکہ ریسرچر ہے، تے موو جڑا ہے سیاسی ہے، ہے نا؟ اس نا جواب انہاں اے دتا ہے کہ انہاں نی جڑی ریسرچ سی، او ایکشن بیسڈ، یعنی اس نی انٹینشن جیڑی سی کہ اس نے پر کم کرنا سی۔ ایکشن اورینٹیڈ۔ ایکشن اورینٹیڈ، یعنی اس نا مقصد اے سی کہ سیاسی ایکشن انہاں نے ذہن سی کہ ہونا چاہیے، لیکن ریسرچ بیس ہونا چاہیے۔ ہاں جی۔ اس مقصد کی انہاں سامنے رکھی تے کیتا ہے۔ تو لہذا اس ریسرچ تے موجودہ حالات وچ اے انہاں انٹینشنلی کیلکولیٹڈ سیاسی موو کیتا ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ کیونکہ او اس نی خلا موجود ہے، لہذا او کم میں خلا، چونکہ اے آخنے کہ چونکہ اے کم ہونا چاہیے سی، جیڑا نہیں ہویا، تے لہذا اے اس کی خلا کی پورا کری ہے۔ اس نے میں اس نی ایک مثال، صرف شارٹ مثال دے چھوڑنا۔ فرض کرو کہ جے کے ایل ایف ہے یا پی این اے ہے، دو موجودہ جیڑے اساں کی نظر اچھنے پے۔ اگر میں محسوس کرنا کہ انہاں وچ کیپیسٹی بھی ہے، انہاں وچ او وسعت بھی ہے، تو بجائے اس نے کہ میں پیپلز اسمبلی کی اس طریقے نال لانچ کراں اور میں ہر تحصیل وچ خود جاں، میں انہاں پارٹیاں کول جائی تے آئیڈیا انہاں کی دیاں نا، میں بھائی جی سو انہاں کی اگے کرو، تو میں کیوں اس طرح نہ کرنا پیا؟ اچھا، یہ سیشن جڑا کیونکہ میں پتہ نا کہ جڑا برنالہ جاساں تے چلو جے کے ایل ایف نے کوئی بندے لبھی جاسن، پی این اے نے کوئی بندہ نہیں لبھن لگا۔ میں فلاں جگہ پر جاساں اتھے، کیونکہ میں ٹریول کیتا ہوا نا اس پورے ریجن وچ۔ میں اتھے مظفر آباد وچ 26 دن رہیا، تے ظاہر ہے وسائل نا مسئلہ ہونا، ہوٹلاں وچ رہنا، ہوٹلاں نا کھانا کھانا۔ تے میں جے کے ایل ایف نال رابطہ کیتا جی کہ سو کائنڈلی مکی سنا ایک دفتر ہے اپر چھتر وچ، ایک بلڈنگ ہے سو کول۔ تے اتھے می تھوڑی جی عرصہ رہن دیو تاکہ تھوڑے جے پیسے بچی جان، جس وقت تک اساں کی کوئی مستقل نہ لبھا ہے۔ تے انہاں مکی نہیں دتا کمرہ۔ ٹھیک ہے؟ سوری، انہاں نہیں دتا۔ انہاں نہیں دتا۔ ہاں جی۔ اچھا، اور کوئی سوال نہیں مکا ہے؟ اچھا، یہ سیشن جڑا ہے، تساں دسدے ہو، مہینہ، 2 مہینے بعد؟ نہیں، یہ تقریباً ماڑی کوشش یہ ہے کہ 19 جنوری کی یا 26 جنوری کی۔ جی۔ اگر انہاں پر نہ ہوئی سکے تو لیٹسٹ جانا 2 فروری۔ یہ فرسٹ یا سیکنڈ؟ فرسٹ۔ کیا؟ فرسٹ سیشن اسمبلی نا۔ ہاں جی، ہاں۔ اچھا، پھر یا 19 جنوری کی ہوسی، یا 26 جنوری کی، یا 2 فروری کی۔ اس تو بعد یہ چلنے رہسن مہینے، 2 مہینے نہیں بتھے۔ اے میں عرض یہ کیتی کہ اے لوگاں نے اوپر ہے کہ اس نا کیا ہونا، ہوئی سکنا کہ اس تو اگلی اتوار پر ہوئی جائے، ہوئی سکنا 1 مہینے بعد ہوئی جائے، ہوئی سکنا 3 مہینے بعد۔ میکسیمم 3 مہینے نا وقفہ ہوسی، میکسیمم، اور منیمم وقفہ، پاسیبل وقفہ 1 ہفتہ بھی ہوئی سکنا۔ یہ سیشنز کرنے اساں اتوار نے دن کرنے اسے جگہ پر۔ کچھ لوگاں یہ تجویز دتی کہ شامی جلا 4 بجی جان، سو اس اسمبلی کی شفٹ کرو کسے ہوٹل پہ۔ میں نہیں، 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 یہ کیونکہ ownership is about the place۔ تو کون اس اسمبلی کی اور اس نے اندر جو کچھ بھی آ، وہ اسمبلی نا اوپر وچ جڑا قانون لاگو ہے، جڑا دستور ہے، وہ تو اساں نا نہیں ہے، وہ تو مسلط ہے۔ لیکن جڑی اٹاں ہی آ، وہ جڑا گھاہ آ، اس نے مشترکہ وارث اساں ہی آ نا۔ جی۔ اس نے وچ جڑے بندے تساں دسے ہن، اے کسے سیاسی پارٹی نا وی کوئی ورکر تساں اس نے وچ ایڈ کرنے ہو، او وی تساں کی ہے یا نان پارٹی ممبر ہی ہوئی سکنا؟ میں کسے کی بھی ایکسکلوڈ نہ کرنا۔ ٹھیک۔ ہر تحصیل وچ اسے تحصیل نے لوگاں نے اتفاق نال او بندے واضح ہونے چاہیے۔ ٹھیک ہے، او کسے نظریے نے بھی ہوئی سکنا، او کسے پارٹی نے بھی ہوئی سکنا، او کسے مذہب نے بھی ہوئی سکنا، او کسے فرقے نے ہوئی سکنا، او کسے جینڈر نے بھی، او مرد عورت بھی ہوئی سکنا۔ کشمیری ہونا چاہیے۔ او بڈھا بھی ہوئی سکنا، او جوان بھی ہوئی سکنا۔ 16 سال، چلو، ایک اساں منیمم عمر رکھی، او تے اساں ایک شرط رکھی سکنے ہاں، 16 سال عمر ہے جی، لیکن اس عمر دے اوپر کوئی بھی بندہ ہوئی سکنا، اس نے وچ کوئی ایکسکلوژن نہ۔ صحیح۔ جی ہاں۔ ہر تحصیل؟ ہر تحصیل شروع کچھ نہیں ہے بھائی۔ دیکھو، گل یہ ہے نا کہ مطلب جو کچھ بھی ہے وہ اساں سارے نی ہے، اگر ہے، اگر نہیں ہے تو اساں سارے نا پرابلم ہے۔ ہاں، ایک چیز ضرور ہے کہ ہر ضلع وچ ایک بندہ پوائنٹ مین رکھنا، لیکن میں محسوس کیتا، فرض کرو کہ ایک بندہ آیا، وہ می مظفر آباد بھی ملنے واسطے آیا، وہ میرپور نہ آیا، اس میں کہیا جی، یہ جڑا پیپلز اسمبلی ہے، سب تو پہلے تو میرپور اچھو نا جی، تک گلاں کراں۔ ہن او بندہ، او بھی ظاہر ہے فل ٹائم، وہ اور چیزاں وچ لگا ہوا نا، او اگر اس کی پوائنٹ مین میں بنا، او نہیں نا وہ چیزاں فلفل کری سکنا، کیونکہ اس میں فل ٹائم وہ نہیں ہے۔ تے اے میں چیز شروع وچ بھی کیتی، پٹنا پیا، رونا پیا۔ ایک تے اساں لوگ حکمرانی کرنے نے، نظام چلانے نے عادی نہیں ہاں۔ اساں ہوراں کی حکمرانی نے اختیارات دینے نے عادی ہاں۔ غلامانہ سوچ۔ ٹھیک ہے، ایک تے اے چیز ہے۔ تے دوسری چیز اے ہے کہ جڑا بندہ کوئی اس لائن پر کم کرنا، اساں سمجھنے آں کہ چلو شاباش ہی، اس کی تھاپا دیاں، تے اس کی آخاں جی ویل ڈن، تے او کم سارا او کرے۔ ٹھیک ہے، لسٹاں بھی اساں کی بنائی دے، تے چلو چننے نا کم اساں کری گھنساں جی۔ سو تری یہ ہن جڑی سنی یہ سوچ پیدا ہوئی اس اسمبلی آلی، اتھے لکھاں تے کروڑاں لوک ہن، نہیں نا سوچ پیدا ہوئی، اس تو پہلے بھی نہیں ہوئی۔ ہن سنی سوچ پیدا ہوئی تے اساں کی ایک اس وچ ہوپ نظر اچھنی کہ عوام جڑی ہے، کمزور عوام، ایٹ لیسٹ اساں یہ تے کری سکنے ہاں نا۔ اور انہاں کی شرم دلانے واسطے دنیا نے سامنے۔ واپس ایساں، سردار صاحب، واپس ایساں اس گلا پر۔ رفاقت صاحب، اور تساں گل کری چلو ذرا، تساں اپنی گل کری چلو نا۔ کوئی، میں کچھ نہیں کرنا، آصم ہی۔ تساں کوئی نہیں گل کرنی، چلو عاصم صاحب، تساں ہن تے کافی تساں کی جی ہاں، فیل کلیئر ہوئی گئے، بڑا اچھا لگا، بہت ہی اچھا آئیڈیا ہے۔ میں اپریشیٹ کرنا چاہیے جی۔ سر، تساں اگے دسیا کہ ظاہر ہے فائنینشل کرائسس بہت زیادہ ہونے، جس طرح ہر بندہ سروائیو نہیں کری سکنا، مظفرآباد ٹریول کرنا، تے تساں ہر سٹیشن پر پاپولیشن نے اعتبار نال کوٹا مختص کیتا، لوگ اکثر تساں کول۔ تے تساں کہہ رہے ہو کہ تساں اس نے پر بھی کوئی کم کیتا کہ اکنامیکلی جڑے سیشن سٹیپ بائی سٹیپ چلسن، ہفتے بعد بھی چلی سکنا، مہینے بعد بھی چلی سکنا، 2 مہینے بعد بھی۔ تو اکنامیکلی تساں کول کوئی انکریجمنٹ ہے یا کوئی اس طرح نی کوئی بیک اپ تھیا یا، یا اس نے واسطے تساں کوئی ایسا کرائٹیریا ڈٹرمن کیتا ہوا جس نے پر چلی تے تساں، ظاہر ہے ہن ڈڈیال نے ترے بندے اگر ایک ہفتے او چکر لائی چھڑن، مڑی اگلے ہفتے اتھے جانا انہاں واسطے شاید پاسیبل نہ ہوئے۔ تو اس سلسلے تھوڑی جی رہنمائی کریے، کوئی گائیڈ لائن دیو۔ اچھا، یس۔ اے دنیا نا کوئی ایسا ملک نہیں ہے جڑا اے ٹیکسیشن نہ کلیکٹ کرے، اس ٹیکسیشن نی بنیاد پر پبلک سروس نہ دے۔ ایک کم کیونکہ گورننس وچ خلا ہی ہے کہ ایک کم انہاں کی کرنا چاہینا سا، یا اس نے ضروریات کیوں محسوس ہوئی، کیونکہ اس نے وچ خلا ہی ہے، تاں یہ چیزاں محسوس ہوئی ہیں۔ تے لہٰذا میں انٹائٹلمنٹ ہے پبلک فنڈنگ، اور وہ بھی ظاہر ہے لوگ خود اپنے طور پر ہی دینے تے یہ چیز چلنی۔ اساں 26 دن جڑے مظفرآباد رہے ہیں، وہ بھی پبلک فنڈنگ نے بنیاد پر ہی اساں رہے ہیں نا۔ وہ اتنا ضرور ہے 15 سال وچ کہ اساں کول ایک بڑا ڈیٹا بیس ہے۔ وہ مثلاً میں اگر روز بہی تے 1 گھنٹہ مختلف لوگوں کی فون کراں تو اس دن نے اور کئی دن نے وسائل ماڑے تک پہنچی جاسن۔ ٹھیک ہے، ہن اے آ کہ جڑے اے 100 بندے ہیں کہ ہن اساں پھر جے کے ایل ایف اور پی این اے نے مثال دیاں کہ انہاں ہزاروں بندے کھڑے ہیں۔ کیا انہاں لوگاں کی کوئی معاوضہ دتا؟ سو اگر میں اپنی زندگی چھوڑی تے کم سے کم 5 کروڑ روپیہ سالانہ جڑا بننا آ، وہ سالانہ چھوڑی تے میں کم کری سکنا۔ ماڑا دوست ہے، وہ اس لے اکانومسٹ میگزین نا واشنگٹن بیورو نا بیورو چیف ہے۔ یہ وہ بندہ آ جڑا ماڑے نال رہیا 2005 عراق وچ۔ وہ اج کتھے پہنچیا وا، ماڑی عمر نا آیا، ماڑے بیچ نا بندہ آیا۔ صرف سو کہ میں ایک چیز سمجھانے واسطے ہے، ہن اگر میں کری سکنا تو لوگ، مطلب، اتھوں اتنا اوکھا، خیر ڈڈیال نا بندہ تو اوکھا ہو ہی نہیں سکنا کہ وہ مظفرآباد جائے۔ ہن اے تے نہیں کہ جڑا وہ سیشن ہے، اگر وہ اگلے ہفتے ہوسی، وہ پھر کوئی ایسی کوئی معقول وجہ ہوسی نا کہ لوگاں کی اساں دوبارہ ایک ہفتے نے اندر ہی کرنے پیا۔ ورنہ وہ مہینہ بھی ہوئی سکنا، وہ 3 مہینے بھی ہوئی سکنا، لہٰذا وہ اتنی ٹینشن نی گل نہیں ہے۔ وہ اے تاں ہوئی نہیں سکنا نا کہ اساں اس کی ہر ہفتے اسا بلاں، لہٰذا اتنا وہ ٹینشن نی گل نہیں ہے۔ اور اتنے اسے تحصیل نے لوگاں کی، فرض کرو کہ اگر تحصیل نے لوگ آنے جی کہ فلاں ترے بندے اساں نے عوامی مفاد پر گل کری سکنے، تو انہاں باقی بندیاں کی، انہاں کی سپورٹ کرنا چاہیے۔ جڑی اصولی گل ہے۔ But I'm afraid to say, I'm not satisfied to your answer. اچھا۔ Because سو اپنی زبان وچ بولو تاکہ باقی لوگ بھی اس گل کی سمجھی جان۔ اساں اے انگریزی وچ تھوڑی پابندی لائی سی نا، چو جنیاں۔ اساں انہاں کی آخیا کہ سو اپنی زبان وچ بولو نا، تکو، کیونکہ سو کی مطمئن کرنا، اے جڑا ممکنہ کوشش ہے، وہ تو کرنی نا۔ جی، صحیح۔ اور اگر سو انگریزی وچ پاس ہو، میں تو سمجھی گیا کہ سو کیا آیا۔ صحیح، صحیح ہے۔ چلو، جی، جی۔ اصل بات یہ ہے کہ تساں کیا، یعنی، جس طرح الیکٹورل کالج وچ کچھ لوگاں کی سلیکٹ کری تے مڑی تے انہاں کی اسمبلی چ کھڑیا جانا۔ اس طرح اساں کیتا، فرض کرنے آں، فار ایگزامپل، میں سٹوڈنٹ ہاں، میں نہ سروائیو کری سکنا، ماڑا بجٹ بڑا محدود ہے۔ جی، جی۔ اتھا جیڑے ترے بندے، انہاں وچ اک ماڑا ناں اچھنا، متفقہ طور پر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میں اک ہفتے جانا، اتھے ساڑی جیڑی اسمبلی ہے، اس نی جیڑا او اجلاس یا جو بھی سلسلہ ہوسی، او کامیاب ہوئی جانا۔ نیکسٹ ویک پھر کال کیتی جانی۔ ظاہر ہے میں سروائیو نہ کری سکنا۔ ٹھیک ہے۔ تے اس نے واسطے تساں کول کم از کم پہلے سوں اک معقول کوئی ایسا سلسلہ ڈٹرمن ہونا چاہیے کہ اگر کوئی اس طرح نا تساں نا ممبر ہے جیڑا اسمبلی نا، تے تساں اس نے واسطے کچھ نہ کچھ کری سکو۔ تساں انیشلی جیڑا اپنے اک منٹ کھڑے جاؤ، اک منٹ کھڑے جاؤ، اک منٹ کھڑے جاؤ۔ کیونکہ اک اہم پوائنٹ ہے اس نے وچ کہ جیڑا اساں آخنے آں نا کہ nobody should be excluded اس پروسیس تو، تے یقیناً کچھ لوگاں واسطے فائنانس اک بیریئر ہوئی سکنا انکلوژن تو۔ تو لہٰذا اساں اس پرنسپل کی قائم رکھنے واسطے، ٹھیک ہے، اساں جیڑی باقی چیزاں بھی عوامی پبلک فنڈنگ تو کرنے آں، تے جو چند غریب لوگ اگر ہوئے، جس اساں خود اپنی مثال دینے بھی ہو، کسے دن غریب ہی ہوتا، لہٰذا اساں اسے پبلک فنڈ تو تساں کی اسسٹ کری سکنے آں، اگر تساں نا اے خدشہ ہے۔ صحیح ہے۔ ہاں جی ہاں، لیکن او تساں ذہن وچ رکھو کہ تحسین لوگوں کی بھی، ہن او سوچ ماڑے وچ کیوں ہے؟ میں اک واحد انسان دا نا کہ میکی کوئی آدرش ہے یا میکی کوئی ضمیر ہے تے باقیاں کول کونی۔ تے اے جیڑی چیز تساں میکی آخنے پیو کہ مطلب تساں میکی سیٹسفائی کرو، تے اے سیٹسفیکشن نی تساں ذمہ داری اس تحصیل نے اوپر بھی لائی سکنی ہو نا۔ جیڑا بندہ کم چھوڑی تے 15 سال تو کم کرنا پیا، تساں آخنے ہو کہ او بوجھ اٹھائے، لیکن جیڑے لوگ ساری زندگی کم کرنے رہے، جنہیں پلازے نے اوپر پلازے ہیں، کہ او کوئی ذمہ داری اس معاملے چ نہ اٹھان۔ لیکن سمجھ نہیں ہے نا۔ سٹیٹمنٹ ہے تساں نی، تساں شاید جذباتی ہوئی گئے ہو۔ اپنی ایگزامپل بار بار کوٹ۔ ہاں، ہاں، یہ سب ہے۔ نہیں، اے بھی صحیح ہے۔ Let me explain, please. جی۔ لیکن تساں تکو، تساں اک اسمبلی کی لیڈ کرنے جائی رہے ہو۔ تے اور فار ایگزامپل میں ہن بہوں جیڑا ہے نا انوالو ہاں تساں نے کم وچ، ٹھیک ہے، لیکن فائنینشل بیریئر ہے۔ تساں کول کوئی نہ کوئی ایسا طریقہ تو ہونا چاہیے نا، جس نا تعلق پولائٹ وے نال ہوئے، جس نا تعلق اس نے نال نہ ہوئے کہ تساں اپنی ایگزامپل دیو، جیڑی انکریجمنٹ تساں کول ہے، جیڑا حوصلہ تساں کول ہے، شاید ماڑے کول نہ ہوئے۔ ٹھیک ہے۔ تساں نی ایج تے ماڑی ایج وچ بہت سارا فرق ہے۔ صحیح ہے۔ تساں فلی ڈیپینڈنٹ ہو، میں فلی ڈیپینڈنٹ ہاں۔ ٹھیک ہے۔ تو اس بارے اگر تساں اس طرح جذباتی سٹیٹمنٹ دیسو تو شاید میں تساں نے اس کم سے موٹیویٹ نہ ہواں۔ میں گل کرنے نا طریقہ تقریباً یہی ہے۔ میں دریابی صاحب نال بھی اسا گل کرنا، میں انہاں نال اس تو کہیں درجے زیادہ جذباتی گلاں کرنا۔ اس نا مطلب اے کوئی ہرگز میں کوئی نیگیٹو پوائنٹ آؤٹ نہ کری رہیا، لیکن میں سمجھنا کہ تساں ظاہر ہے ہر سٹیشن پر جذبات نال گل کرو، لیکن اپنے مائنڈ کی ایکسپریس کرو۔ نہیں، نہیں۔ تساں ہر سٹیشن پر جاسو، اج تک کرے نے بندے آں تساں۔ وہ سارے جڑے شاردا وچ تے برنالے وچ، وہ کرنے، مطلب، it's state is like a family. میں اگر فیملی نہیں سمجھیا اس قوم نے لوگاں کی، ماڑی والدہ جلے میکی فون کرنے، وہ آنے کہ تو چوراں نے خاطر کیوں اتھا رہنا پیا؟ صحیح۔ میری والدہ نے الفاظ کہ تو اتھے اپنی زندگی نا معیار چھوڑی تے، ہر چیز چھوڑی تے، تو اتھا چوراں نی خاطر، مطلب، اتھا بیٹھے، انہاں واسطے قربانی دینا پیا۔ او تو دم جگرات سنا جی۔ مطلب، میں تو نہ سوچنا، یعنی کہ میں تساں نی قدر کرنے آں، اور تساں نے کم تو کئی واری تساں نی غیر موجودگی چ بھی گل ہوئی چکی ہے۔ انہاں نے جی ہن عزیز گل کیتی نا، بڑی زبردست گل کیتی کہ انہاں نے ریسرچ، ریسرچ ہی انہاں نے پیشہ انہاں کیتی ہے، میں تے سمجھ نہیں سکدا۔ صحیح ہے۔ ہن جڑا اگلا اہم آ، او آیا جی پولیٹیکل۔ اقدام اٹھانا۔ اے پولیٹیکل لوگ جڑے ہے، کم سے کم پولیٹیکل سینس رکھنے آلے، اپنے کی بھی پروٹیکٹ، دوسرے نے حقوق نے پروٹیکشن واسطے بولنے آلے اور کھلوانے آلے، ثابت قدم رہنے آلے لوگ چاہیے۔ اور اس جو چاہنے پوری کشمیری نا، یا آزاد کشمیر نی پوری تحصیل آئیاں، یہ دو دو، ترے ترے، چار چار، پنج پنج۔ ہن اساں انہاں نے جڑی اساں آنے کہ تساں کرو جی، اے سلیکشن۔ ہن جڑا او ایک بندے جڑی لسٹ دتی کہ لسٹ تساں دیو تے اساں چوز کرساں۔ یعنی کہ اساں آڈینس، اساں عوام ہی ہاں، اساں نے اگے یہ رکھن لسٹ اس علاقے نی، تے اساں انہاں چ آکھاں جی یہ بندہ جڑا آ، اس کول اچھا پڑھیا ہوا، اس کول ایسی صفت تھی، فلان تھیا، ڈھمکان تھیا۔ اس طرح کری تے تساں انہاں کی سلیکٹ کرنا۔ سلیکٹ کرنے دے بعد ایہہ ضروری نہیں کہ او ایگری وی ہوئی جان۔ اساں تساں سلیکٹ کرنے آں یا تساں چوز کرنے آں، تے تساں کول پچھاں، تساں آخو میں نہ جانا۔ یعنی کہ اتھے ثابت قدم والے وی، کیونکہ آلریڈی اندیشہ جیہڑا ہے ہونا شروع ہوئی پیا کہ جیہڑا 100 بندے نے نام باہر اے سی، تے اتھے نیاں ایجنسیاں، اتھے نے رول ریگولیشن رواج جیہڑے ہے، جس طرح وی اتھے اساں نے پورا انہاں نا پتہ کہ کس طرح ورک کرنا ہے۔ یا دباؤ اے سی۔ دباؤ کولوں نہیں گھبرانا، کیونکہ اساں ہن دباؤ وچوں ایک اساں کول ایک ہور چیز تھی، ایک بندہ اتھا بیٹھا، اس نے پچھے انگلینڈ ہی بیٹھا ہوا، 100 بندے نے پچھے انگلینڈ ہی بیٹھا۔ 100 بندے بیٹھے۔ ہاں۔ ایہہ جیہڑا ایک نیٹ ورک بنیا نا، ایہہ اساں نی اسمبلی نے اپر، موجودہ سسٹم نے اپر ایک بڑا ایک فکری چیز ہے۔ ایہہ انہاں سب فکری انہاں کی مارنے پے ہو۔ ایک ویژن دینے، پرویل کرنے کہ 100 بندہ علاقے نا کٹھا کری، یا اپنی ریسرچ نی بنیاد پر اس تو علاوہ اور کیا کرائے بندہ؟ صحیح۔ He did his best, you know. لیکن او گل واقعی ایک اہم ہے سونا کہ لوگاں نی جیہڑی، اگر فرض کرو ایک بندہ غریب ہے، اس نے واسطے ایہہ ایکسکلوژن نہیں ہونی چاہیے اس پیسے نہ ہونے نی وجہ نال۔ لہذا ایہہ چیز میں ریفلیکٹ کرساں اپنے نوٹس وچ، اپنے نوٹس وچ بھی، کہ اگر کوئی ایسا بندہ ہے جیہڑا غریب ہے لیکن او قائل ہے، قائل ہے، ہاں۔ ٹھیک ہے، او اساں جیہڑے بھی تقاضے بننے، اس نے مطابق اساں اس کی اکوموڈیٹ کر سکتے ہیں۔ تاکہ ایہہ، this should not be ریگریٹ نہ ہوئے کہ میں ایہہ وجہ نہیں ہونی چاہیے کسے نی ایکسکلوژن نی۔ اور ایہہ وجہ ظاہر ہے اس طرح جیہڑا ماحول ہے اس نے مطابق ہوئی بھی سکنی۔ مظفر آباد تو بہت بڑی بلا ہے، اتھوں مظفر آباد جانا۔ ہاں۔ جی ہاں۔ کوئی اور؟ اتھوں ڈڈیال جانا بھی کچھ بندے واسطے بہت مشکل ہوسی۔ اور کوئی سوال؟ جے میں جو سمجھی سکیا، انہاں نے جیہڑی، انہاں دسیا اسمبلی یا اس نا جیہڑا کاز میں سمجھی سکیا جیہڑا، اس نے چ یہی ہے کہ انٹرنیشنل میڈیا کی کوریج دینا چاہنے، چار چینلز نا ذکر بھی غالباً کریا۔ جی، جی۔ تے کوریج تو بعد آیا تساں نا کوئی اس طرح نا بھی کوئی انیشیٹو ہوسی جس نے تساں کوئی ڈیمانڈز کرسو قانون ساز اسمبلی کولوں یا نہیں، ایہہ بھی زبردست سوال ہے۔ ہاں، تھوڑا جہا سوال اس ہے کہ میں تھوڑا جہا اس کی وضاحت کرساں، اس ہے سوال۔ ماڑا خیال ہے انٹرنیشنل میڈیا تے انہاں نا ہے، جی، جی۔ ایہہ جیہڑا تساں گل کیتی، انہاں نا ہے، لیکن انہاں جیہڑے اس نی بنیاد دسی نا، جیہڑے ایشو ہیں، جی، جی۔ جنہاں ایشو کی نا ہائی لائٹ کرنا ہے، اس نے چ چار ہیں، مطلب ہے۔ صحیح ہے۔ یس، بالکل۔ جی۔ نمبر 1 سیکورٹی ہے۔ ٹھیک ہے۔ نمبر 2 انتظامی معاملات ہیں۔ انتظامی معاملات نے اگے اور سیکورٹی نے بھی بڑے، مطلب، لنک ہے۔ جی ہاں، صحیح۔ ہزاروں چیزاں اچھنیاں اگے۔ معیشت ہے، اکنامک ہے، مطلب، ہے، پاور جیہڑی ہے، مطلب، ہے نا، تے ثقافت، مطلب۔ ثقافت۔ ظاہر ہے کہ انہاں نی جیہڑی اسمبلی ہوسی، جیہڑا 1 منٹ جیہڑا بندہ تقریر کرسی، او ایہہ چار پوائنٹ چار لائناں چ، چار لائناں چ۔ او انہاں چاراں چیزاں کی 15، 15 سیکنڈ دے تے گل دے تے او مکائی سکنا، تے او بیس بنسی ہے، یعنی تساں نی جیہڑا میسج جیہڑا۔ جی ہاں۔ صحیح ہے۔ میں اس وچ ایک اور گل اضافی کرنا آیا، کیونکہ جیہڑی فریڈم آف ایکسپریشن ہے، اٹ کین ناٹ بی، مثلاً میں تے انہاں کی گائیڈ لائن دینا پیا کہ پبلک پالیسی نے تقاضے ایہہ بننے کہ انہاں کی چار سیکشنز بناؤ، تے ایہہ چیزاں ہی آں۔ لیکن کوئی بندہ او پابند نہیں ہے کہ او انہاں چار نے بنیاد پر گل کرے، او بیانیہ جو مرضی رکھی سکنا۔ شاید اس نی نظر وچ ایہہ ہے کہ جی نہیں، this is not the way۔ او شاید اس 1 منٹ وچ اساں کی اور ایسا کوئی انسپریشنل بیانیہ دے چھوڑا جیہڑا اساں ایہہ چھوڑی تے اساں اس چیز نے پچھے لگی جاں، مطلب او تاں کوئی اعتراض نی گل نہیں ہے۔ نالے وی کی ناٹ فکس سمبڈی، لیکن میں صرف ایک گائیڈ لائن واسطے وہ دینا پیا کہ ایک گائیڈ لائنز ہن، اگر اساں سارے بندے انہاں چار چیزاں کی عوامی پبلک پالیسی سمجھی تے انہاں چیزاں پیش رفت کراں، تو کوئی مردم شماری جب تک سوں کول نہیں ہے، سوں کی ایہہ نہیں پتا کہ ایران اور ترکی نے بارڈر پر سنا کہڑا بندہ مویا۔ سوں کی ایہہ نہیں پتا کہ دلی وچ جیہڑا بہت بڑا سیٹھ ہے، جس کول ہزاروں پراپرٹیز ہیں، وہ اس نا تعلق چچلاڑ تو ہے۔ ٹھیک ہے۔ ہن تساں اپنے مطلب ہزاروں چیزاں ہیں جیہڑی سنے اپنے سوال نالج نہیں ہے، کیونکہ سوں کول ایہہ اختیار کو نہیں مردم شماری نا۔ صحیح ہے۔ سر، میں صرف ایہہ پچھنا چاہنا سا، شارٹلی کائنڈلی ایکسپلین کریے کہ ایہہ جیہڑا ایہہ بیانیہ ہوسی، ایہہ صرف ایز اے میسج ہے یا ایہہ چارٹر آف ڈیمانڈ بھی بنی سکنا؟ نہیں، ڈیمانڈز نی گل تکو، ایہہ گل کلیریفائی کرنی ضروری ہے۔ ایہہ بھی میں سمجھنا کہ جتنی پولیٹیکل سٹرگلز اج تک ہوئیاں اتھا، انہاں وچ ایک بنیادی نقص ایہہ آ کہ انہاں لوگاں کی ہجوم نے ذریعے نال انہاں قابضین نے اگے ڈیمانڈز رکھیاں۔ ہن قابض قبضہ اس واسطے نہیں کرنا، ہرگز نہیں کرنا کہ اس نی ڈیمانڈز پوری کرے۔ یہ دنیا وچ یہ دستور ہے۔ اساں جڑی نوعیت نا، اصل میں مسئلہ جڑا نا، او چیخی چیخی تے اساں کی آنا پیا کہ تساں دنیا نال ڈیمانڈز نہ رکھو، تساں خود یہ مسئلہ حل کرو، کیونکہ مالک وارث تساں ہی ہو، قانونی طور پر، آئینی طور پر۔ لہذا ڈیمانڈز رکھنے نا، کسے نے اگے رکھنے نی ضرورت نہیں ہے۔ ہن قانون ساز اسمبلی جڑی ہے، او خود فقدان ہے اس نے وچ قانون سازی نا، لہذا اساں اس نے اگے بھی ڈیمانڈ نہ رکھی سکنے۔ تو جڑا میرا اپروچ ہے، وہ یہ آ کہ بجائے اس نے کہ اساں ڈیمانڈز نی لسٹ بناں اور دنیا نے اگے رکھاں، اساں آئیڈینٹیفائی کراں کہ اساں نے سب تو اہم معاملات، مسائل کیا ہیں، اور اس پر اساں خود سر جوڑی تے اس نے راستے نکالاں۔ اور اس سیشن کی ایک فورم، ایک میکانزم، ایک پروسیس نے طور پر ایک فزیکل جگہ اساں اس کی تعین کرنے پے ہاں، تاکہ اس جگہ پر اگر لوگوں نی کیپیسٹی ہے کہ ہفتے بعد وہ اگلا سیشن ہوا ہے، کیونکہ بالآخر تساں چوتھے لیول پر لیجسلیشن پر جانا ہے، اجے تساں تیار نہیں ہو لیجسلیشن واسطے، ایک قوم فی الحال لیجسلیشن واسطے تیار نہیں ہے۔ لیکن اس لیجسلیشن نے ہدف تک پہنچنے واسطے کیا پتہ تساں کی دو سیشنز چاہیے، تساں کی 10 سیشنز چاہیے، کیا پتہ تساں کی او سیشنز ہفتہ وار نی استعداد ہے، یا مہینے وچ ایک واری ہے، یا 3 مہینے تو بعد۔ یہ ڈیپینڈ کرنا لوگاں نے اوپر، اساں نے لوگ، کہ اتھاں نے لوگ ہن، او کتنا اس پر متحرک ہونے، کتنے متوجہ ہونے، اور جڑا اس نا ڈائسپورا ہے، او کتنا اس وچ متحرک ہونا، اور او جڑے 100 بندے ہیں اتھا، او واضح ہونے کہ نہیں۔ جڑے لوگ 100 بندے اساں تلاش کرنے پے کہ باہر او انہاں کی شیڈو کرن، انہاں کی پروٹیکٹ کرن، اپنے جڑے ڈیموکریٹک نمائندے ہیں انہاں نے۔ بس ڈڈیال نا تے ایزی ہے نا، ترے بندے اتھا، تساں ترے بندے برمنگھم وچ ہی لوڑ چھوڑو، زیادہ تر ڈڈیال نے لوگ برمنگھم وچ ہن۔ تساں انہاں ترے بندیاں کی انہاں نے متعلقہ ایم پیز نال جوڑو کہ بھائی اساں ایک ڈیموکریٹک پروسیس ادا کرنے پے ہاں، ایک انٹرنل اندرونہ پولیٹیکل پروسیس جاری ہے اتھا آزاد جموں کشمیر نے اندر، اور اس نے وچ فلاں فلاں مسائل ہیں۔ ٹھیک ہے، اور کیونکہ تساں جمہوریت نی والدہ بھی اپنے آپ کی کہلانے ہو، ٹھیک ہے، اور تساں ظاہر ہے جمہوریت کی پروموٹ کرنے پے ہو دنیا وچ، تساں پہلے جنگاں کیتیاں ڈیموکریسی کی پروموٹ کرنے واسطے، کیا لیبیا دا، کیا عراق دا، کیا افغانستان دا، پتہ نہیں کتھا کتھا۔ لہذا تساں انہاں کی جڑی انہاں نی بیانیہ ہے نا، تساں اس پر اس کی پابند کرو نا۔ تساں اگر دنیا کی آخو جی کہ تساں اساں نا مسئلہ حل کرو جی، اساں نا مسئلہ اقوام متحدہ وچ ہے، تے پتہ نہیں کیا کیا اساں گلاں کرنے ہاں۔ اساں اس طرح گلاں کری تے انہاں کی پابند نہ کری سکنے، لیکن اساں جمہوری اصولاں پر انہاں کی پابند کری سکنے، جڑا اساں اج تک کیتا نہیں ہے۔ صحیح ہے۔ اے پوائنٹ ماشاءاللہ کلیئر ہوئی گیا۔ جی۔ جی، جی۔ اچھا سر، اے اس نی کیا وجہ کہ جڑی اسمبلی نے، گلگت بلتستان کی کوئی نمائندگی نہیں دتی تساں اسمبلی وچ؟ ماشاءاللہ۔ یہ بھی ایک اہم سوال ہے۔ میں کیونکہ پائلٹ سٹڈی جڑی ماڑی سی، جڑا فرسٹ سٹیج سا کم نا، اس نے وچ میں آزاد جموں کشمیر باشمول گلگت بلتستان وچ میں فورمز کیتے۔ اچھا۔ چار فورمز کیتے گلگت بلتستان وچ، ہنزہ، گلگت، سکردو، استور۔ اتھوں میں یہ چیز یہ اخذ ہوئی ہے کہ جڑا یہ 47 تو پہلے ڈھانچہ سا، وہ تو ڈیفینیٹلی جمہوری تے نہیں سا۔ وہ بھی ایک ایسوسی ایشن آف کمپلشن یا، یہ دیکھو نا، ہیٹنگ وہ زیادہ اس کو نہیں ہے۔ ہونا کہ نہیں ہونا؟ پکھا گیا کہ نہیں۔ لو وولٹیج پر تساں لایا اسی، یہ ہائی وولٹیج کنا؟ چلو کوئی نہیں۔ چلو رہن دیو، ہن کوئی سردی تے کوئی نہیں۔ اس کی آف کریے۔ اسی پاور پلگ پر لائی نا۔ اس پائلٹ سٹڈی وچ جڑا 2010-11 نے درمیان وچ ہویا، 47 پہلے وہ ایک جبراً ایسوسی ایشن سی۔ اساں جلے گل کرنے ہاں اتھا بہی تے، یعنی کہ میرپور وچ یا راولاکوٹ، مظفر آباد، جی بی نے بارے چ، تے ایک تے اے نا کہ اساں نی گلاں وچوں توسیعانہ بو اچھنی کہ اساں انہاں واسطے ڈائریکشن، اساں لیڈر ہاں، اساں انہاں کی ڈائریکشن دینے پے ہاں، جبکہ وہ بذات خود انسان ہیں، انہاں نی بھی اپنی ایک ہسٹری ہے۔ انہاں نے اپنے تقاضے ہیں، انہاں نا جیہڑا آکوپیشنل سٹرکچر ہے، اس نے وچ کچھ تاں ڈفرنسز ہیں نا۔ مثلاً اتھا کیوں کوئی بندہ 40 سال یا 90 سال نی سیاسی بنیاد پر سزا اتھا کیوں نہیں کٹنا پیا، اتھا کیوں ہے؟ ٹھیک ہے، وہ جیہڑی اصل سملیرٹیز ہیں نا جی بی نال، یا جیہڑی چیزاں اساں کی انہاں نال منسلک کرنیاں، او وی ہیں، انہاں کی وی مد نظر رکھنا ضروری ہے، اور جیہڑی چیزاں اساں کی انہاں نال فرق کرنیاں، انہاں کی وی مد نظر رکھنا ضروری ہے۔ اور پہلی جیہڑی اہم گل ہے کہ گلگت بلتستان نے فیوچر کی سو اتھاں نے لوگاں کی لیڈ کرن دیو نا، وہ زندہ ہیں، وہ موجود ہیں۔ ٹھیک ہے، اگر تساں نا ماڈل ٹھیک ہویا اتھا، اگر سو کوئی پیش رفت کیتی جیہڑی اج تک سو کیتی نہیں ہے 73 سال وچ، تساں نے کول کوئی مورل اتھارٹی، سو نے کول کوئی ایگزامپل نہیں ہے کہ جس نال سو جی بی کی اپنے نال ملائی سکو۔ ڈیمانڈ تو سو کری سکنے سر، پی این اے کرنی ہے، اور بھی لوگ کرنے آئے ہیں۔ ٹھیک ہے، کے ایچ خورشید صاحب نے جیہڑا بیانیہ سا، وہ بھی تو بیسکلی ایسا کہ جی بی اور اے جے کے کی ہن تسلیم کرو۔ تساں نا ماڈل، اگر یہ سیشن کامیابی نال ہویا اور اس سیشن کے ذریعے اساں لیجسلیشن نی سٹیج تک پہنچی گیا تو وہ آٹومیٹکلی اٹریکٹ ہوسی، کیونکہ وہ بھی تے جیہڑا کانسٹیٹیوشنل اساں نا ڈائلیما ہے، پرابلم ہے، اس لحاظ نال وہ سملیرٹی ہے، کیونکہ وہ بھی اسے ڈائلیما وچ ہے جیہڑے ڈائلیما وچ اساں ہیں۔ لیکن جس وقت تک اساں کوئی سیریسلی کوئی پیش رفت نہ کراں، اساں ایویں اس کی جوڑاں یا اساں اے، کیونکہ انہاں کی یہ محسوس ہونا، کیونکہ میں اتھے ٹائم گزاریا نا، میں گلگت نے لوگاں دا ماڑے بہت غصہ کیتا جی۔ انہاں جی کہ آپ ہمیں اپنے طور پر، انہوں نے کہا کہ ہم نے کوئی پاکستان کے ساتھ نہیں رہنا، ہم نے اپنا ہی مستقبل طے کرنا ہے، لیکن اس میں ہمیں آپ کی مدد کی ضرورت نہیں ہے۔ کیونکہ شاید جیہڑا میں بیانیہ گھنی تے گیا ساں، شاید اس نے وچوں بھی کوئی انہاں کی توسیعانہ چیزاں نظر آئیاں۔ ہن جیہڑے ہنزہ نے لوگ ہن، وہ زیادہ انٹیلیجنٹ لوگ ہن۔ انہاں مکی آخیا جی کہ آپ جو بھی کریں گے، بالآخر پر اگر ہمیں رائٹ آف سیسیشن، ایک چیز یہ، دوسرا یہ کہ آپ کے اندر کوئی ایکسپینشنری وہ، یعنی کہ وہ نقطہ نہ ہو۔ دو چیزیں انہوں نے کہا کہ ایک تو یہ کہ اگر ہم سب جڑتے ہیں آگے چل کر، تو ہمارے پاس رائٹ آف سیسیشن، یعنی کہ آپ سے الگ ہونے کا جو اختیار ہے، وہ ہمارے پاس فنڈامنٹلی ہونا چاہیے، پہلی بات۔ دوسری چیز یہ ہے کہ ایسا نہ ہو کہ آپ توسیعانہ عزائم رکھ کر ہمیں جوڑنے کی کوشش کر رہے ہوں۔ یہ دو چیزیں اگر نہ ہو تو ہو سکتا ہے کہ زیادہ تر ہمارے امکانات یہی ہیں کہ ہم آپ کے ساتھ ہی کوئی فیوچر سیاسی جو ڈسپنسیشن ہے، وہ اس میں آپ کے ساتھ جڑیں۔ تو ویسے بھی ہمارا اپنا جو نظریہ ہے، وہ ایک نیوٹرل جموں کشمیر پر ہے، جس میں ہر علاقے میں وہ ایک کنفیڈریشن کی بنیاد پر ہم ہوں۔ آپ اگر سوئٹزرلینڈ کا ماڈل دیکھیں، اس سے تھوڑا سا آپ کو اندازہ ہو جائے گا۔ وہ 16 کینٹنز ہیں سوئٹزرلینڈ میں، تو جو ایچ کینٹن ہے، وہ خود مختار ہے، وہ اپنے لاز خود بنا سکتا ہے، اور وہ لوگ راضی ہوں گے تو وہ کسی پورے سوئٹزرلینڈ کے مطابق چیزوں پر عمل کریں گے، اگر وہ راضی ہوں۔ اگر وہ راضی نہیں ہیں تو آپ نیشنل پالیسی بھی نہیں بنا سکتے۔ تو ہر چیز کے سکے کے دو رخ ہوتے ہیں۔ آپ پہلے تو ان کو اجسام تسلیم کریں، ہم نہیں کر رہے۔ ہم جب کہہ رہے ہیں نا کہ ہم اس کو ملا کر، بھائی آپ ان سے پوچھ کر آپ ملانا چاہتے ہیں، آپ ان کو جمہوری جو تقاضے ہیں ان کو آپ ترک کر کے جو ہے نا آپ ان کو اپنے ساتھ ملانے کی کوشش کر رہے ہیں، تو آپ اپروچ تھوڑا سا ڈفرنٹ ہونا چاہیے۔ جی۔ جی۔ بہت شکریہ، تھینک یو۔ اور اس نے مزید اگر کوئی ضرورت ہے، کوئی اور سوال؟ نہیں، اور کوئی سوال نہیں۔ تساں نہیں ہے۔ شفق صاحب۔ جی سر، تساں کچھ الفاظ استعمال کیتے نا، میکی سمجھ نہیں آئے اپنی زبان وچ۔ ٹھیک، ٹھیک۔ او میں تھوڑے جے، میں ڈرفٹ ہونی پئی سی، اے نا، میں پچھاں تاں آخسن اے کیا کوئی، کوئی نہ، صحیح ہے۔ تساں نوٹ کیتے ہو۔ میں ایک دو بار نہیں مارا حال، انہاں جسٹ می پتہ لگی گیا جی کیا ہے۔ چلو، جسٹ اگر پتہ لگی گیا۔ ایک سی مرحلہ ویکنس، جس کی ویکنس، واٹس اٹس انٹرپریٹیشن؟ کمزور۔ کمزور۔ نہ، نہ، کمزور نہیں، خلا پتہ نہیں کیا۔ خلا، ویکیوم، ویکیوم۔ ویکیوم۔ Okay, space, yeah, space is the one I interpreted. Anyway, میں تھوڑی جی اپنی زبان وچ تے تھوڑی جی انگلش وی کرساں۔ پہلوں تو میں آکھساں کہ it's a very good concept. You know, really brilliant idea as a thing. And ایک اور میں تساں، because it's our first ever sitting together. Sometimes we come up with something, میں کیا آخنا میں کہ very honest and frank discussion. So it might be, میں نہ ہونا چاہنا جے تساں سرکل ہی پٹ آف کرو، جیسے انہاں پہلے شروع کیتے کہ اے نہیں کہ اساں، میں ایک ویو دینا پیاں، تو اس نے تساں ڈس ہارٹنڈ ہو جا، you know, you should still pursue with the concept. I think the concept is very good. You know, the people's assemblies is what is required. But there's lots of flaws here. There's lots of flaws. Yes. ایک، the fundamental flaw, I think, is جے تساں علاقے جانے پے ہو for a representation, that representation needs to have some ultimate goal. Okay. What is it that they're trying to get here? فرض کرنے آں، یو گیٹ، تساں 100 بندہ اتھے اکٹھا کری کنے ہو ہر سال وچ۔ ہاں۔ او 100 بندہ انہاں چوں چیزاں متفق نہیں۔ ٹھیک ہے۔ او آنے پے جی ڈڈیال وچ اساں کی تشدد ہونا پیا، یا سہنسہ نے بندے آنے او جی اساں کی راجے جیہاں تنگ کرنے۔ انہاں نے، you know, that kind of thing. صحیح۔ سو میں سوچنا کہ او تساں پہلوں جیڑا گراؤنڈ ورک ہے نا، it needs to happen first. Okay. سو جیڑی اسمبلی ہے نا، جا 100 پیپل تساں ٹوگیدر نا، اس نا تساں کٹھے کرو، انہاں کی کریٹیکل ڈائیلاگ کرن، او آپس چ انڈرسٹینڈنگ بلڈ کرن، او اپنا ویژن تیار کرن کہ واقعی اے آبجیکٹو ہے اساں نا۔ کہ جس نے میں سوچنا جیڑی ایک مین تھنگ ہے، جیڑی تساں نی کہ اتھا نی گورنمنٹ نان فنکشنل ہے۔ جی، جی، جی۔ او اپنا رول، ایک انہاں کی الاؤڈ ہی نہیں۔ ہاں، yeah. So the question is, it's a issue about foreign occupation. Yeah. سو انہاں کی پولیٹیکلی، انہاں کی سیاسی کم کرنا پیسی کہ فارن ایک اساں پر آکوپیشن ہے، اسی کس طرح اینڈ کراں کہ اساں اپنا گورننس تیار کراں۔ صحیح۔ سو ایک ایشو بننا پیا چون چیزاں تے۔ تے ہوئی سکنا میں اے تاں آخنا پیا کہ میں وی جو ہے نا، میں یہ سوچنا پیا کہ اپنے آپ نال، کسا کہ میں وی اس معاشرے چ رہیا یا اس فیلڈ وچ ٹرین ہویا کہ اساں ایک جڑا ماڈل بنتا ہے نا سوسائٹی نا، اس میں میں سوچنا پیا۔ Am I coming from a very conservative point of view کہ وہ سٹرکچر جڑا، یہ تنظیماں نا سٹرکچر ہونا چاہیے نا، ریپرزنٹیشن ہونی چاہیے۔ That's a conservative way of thinking. صحیح۔ تے so for a people's assembly, I think there are issues. اس نے جو ہے نا، that's one issue about، اور لنک کرنا مطلب کہ ساتھی نے آخیا کہ کرائٹیریا کیا ہو سی۔ So that way, so جے کرائٹیریا پر اچھو تے ایک بندہ جو ہے نا، وہ تساں کی اچھا لگنا یا بندے سوچنے کہ this is the right person. But کل وہ پرسویڈڈ ہوئی جانا by other people, influence, right? اتھے وہ جسا اگے آخنے، وہ جڑے ایم پی یا ایم ایل اے بننے، وہ پہلوں تو آخنے سب کچھ اساں کرنے تے تیار ہاں ساں۔ جب بنی جانے اس ویلے ختم ہو جانے۔ صحیح۔ اس ویلے اچھے لبنے ہی کوئی۔ صحیح۔ سو کس قسم نا ٹرسٹ تساں چاہینا ہوسی کہ بندہ جو ہے نا، تے کس قسم نی بندہ تساں او دس، تساں اسی ٹرسٹ کرسو کہ او ایک چیزا پر قائم رہسی کہ کل جو ہے نا انہاں کی کوئی ایک پلاٹ دئی اوڑے نے یا کچھ او چینج کری ہوسن۔ صحیح۔ So those are the things. Then the other thing is you have to accept کہ پی این اے، جے کے ایل ایف، اور بھی تنظیماں اساں اس شرکت کیتی جس نے جو، جی۔ They didn't have any, and I said this, اساں ڈسکشن گڈی چ بھی کرنے رہے ہاں کہ وہ پولیٹیکل ٹریننگ یا پولیٹیکل آرگنائزیشنل جو ہے نا، کونی۔ جی، جی۔ پی ایل او نے، یو نو، جسا وہ شروع تو ہوئے، انہاں فرسٹ پرائرٹی رکھیا کہ کوئی فارن بندے ایسے نا اسی مدد کرنے، they should be accommodated, they should be did this. انہیں ڈرافٹ۔ جا ایک بندہ اچھنا والنٹیئر، ایز اے، یو نو، مارٹر ہوسن نی جس وی ہے، انہاں نا پورا خاندان جو ہے نا آلریڈی لسٹ چ ہونا، تساں اسی کس طرح سپورٹ کرو؟ اے پولیٹیکل سٹرکچر چ تنظیم کم صحیح، صحیح، بالکل۔ رائٹ۔ سو اے جیہڑا اساں لوکاں وچ سرے تو ہے ہی نہیں۔ ہے ہی نہیں، ہے ہی نہیں نا۔ اس لیے جے اساں آخنے ہونے آں کہ جے کے ایل ایف نا کوئی بندہ اریسٹ ہوئی جانا، تو اس نا پتہ ہی کونی۔ اس نے گھر آلے پریشان ہونے نا۔ ہاں جی۔ کل اوہے جائی تے ضمانت دینے تے کڈھانے۔ بالکل، بالکل۔ بٹ پولیٹیکل سٹرکچر کونی۔ نہیں ہے، نہیں۔ جے او سرے نہیں ہے۔ نہ، ویلی کشمیر چ بھی نہیں ہے۔ نہیں، ویلی چ بھی نہیں، نہیں، ویلی چ بھی نہیں۔ او پھر نہ، کہ حد تک ویلی چ ہے، کسے جیہڑے سو کالڈ جس طرح اساں انفارمیشن ہے۔ میں تساں کی ایک مثال دینا نا، میں، کیونکہ اٹس ویری امپورٹنٹ کہ ایک علاقہ ہے جی، ساؤتھ کشمیر، ساؤتھ ویلی آف کشمیر وچ۔ میں راتی اتھا رہیا، میں انہاں لوکاں کی آخیا کہ مکی دسو کہ تساں کی اس پوری تحریک کی جو کچھ بھی ہویا، سب تو زیادہ دکھ تساں کی کس چیز پر ہے؟ انہاں پچھیا، تساں کی سب تو زیادہ دکھ کس چیز پر ہے؟ اس آخیا کہ اساں نے اس گراں وچوں لوگ پار گئے، پاکستان گئے، انہاں ٹریننگ کیتی ہے، واپس آئے، اتھا شہید ہوئے۔ اس آخیا کہ اج تک کسے کی 20 سال ہوئی گئے، کسے کی 30 سال ہوئی گئے، اج تک انہاں نے والدین، انہاں نے بہن بھرا، انہاں نے بیوی بچیاں، انہاں نے بارے کسے کچھ نہیں پچھیا۔ انہاں الٹیمیٹلی لائف دتی نا، لائف تو زیادہ تساں کیا دے سکتے ہو؟ یہ گل ماڑے خیال شفق ایگزیکٹلی، یہ گل میں اس کی مزید، میں آنا پیا کہ ویلی آف کشمیر چ بھی چیز موجود ہے۔ او تو چھوڑو نا، آرڈنری کیڈر جو ہے نا، اسی تو چھوڑو نا۔ مقبول بٹ شہید اپنی فیملی جو ہے نا، او اس مقام میں رہنے پے کہ انبلیویبل۔ صحیح۔ جے کسے جو ہے نا، او انہاں نے نہ پتہ، سارے سیاست کرنے رہے، سب کچھ کرنے رہے، بٹ فنڈامنٹلی جیہڑا انہاں نی فیملی جو ہے نا، انسپورٹیو۔ سو اینی وے، اے ایک سیاسی تنظیماں نا اے ان ایڈوکیسی ہے، because of lack of leadership and training and stuff. تے انفراسٹرکچر ہونا کونی۔ So I think there is anything. سو تساں اس اسمبلی نی، میں آخنا نا، یو نو، تساں اس اسمبلی نی کس طرح اکلیم کر سکتے ہو، representative of people? Okay. Right? سو ترے بندے، میں، بھائی یونس صاحب، جانے ہیں ڈڈیال تو۔ اساں ڈڈیال نے بندے جو ہیں نہیں ووٹ دینے پے، تساں کیا دینے پے اساں نے ناں پر؟ صحیح، صحیح۔ I think, sorry to be very negative. No, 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 you're not. This is, like I said to him, very frankly. Like I said to him, So, sorry. Openly. So, this is about opening things up in the entirety, which will help us raise the aggregate quality of what we're trying to do. Right. Okay. Right? So we need that as an ingredient. Yeah. Right? And the opposite of what you're doing is for people to sit here and start praising me endlessly, blindly, and saying, "Wah, wah." Wow. That is the worst thing that can happen. No, no, yeah, yeah, I'm not, yeah, that is the worst thing that can happen. I'm not like that, so you be aware. Yeah. So, میں ساری یہ بہت ساری چیزاں میں تاں، نہیں، نہیں، please, so It's very important, very important. Yeah. Yeah, carry on. So, carry on. So that's one big thing. ایک دوا ہے کہ جیہڑا نی، دی اگے وہ مثال دتی about some poor person. The other thing is about looking at funding. Yeah. اتھا وی برطانیہ تے سب تو زیادہ پرابلم ہے نا کہ جے اساں بولاں نا پاکستانیاں دے خلاف، او آخنے انڈین ایجنٹس۔ ٹھیک ہے۔ یہ فنڈنگ والا۔ ہاں۔ اس وچ پرابلم یہ ہے کہ او کس حد تک اساں کی ایویڈنس لبھا کہ یہ ہونا کہ سٹیٹ جو ہے نا فنڈ کرنی۔ صحیح۔ تے اساں کی پتہ ہے کہ بائی ایڈمیشن کہ جیہڑے حریت کانفرنس ہے، all of them are paid by Pakistan. صحیح۔ Maybe not all of them, but majority of them, right? All of them. Oh, right, okay, all of them. Otherwise, you can't be prominent All right, in that okay. Scheme. So, تے او اساں نا ایک سیاسی دوست سی، اس نے ریز کیتا اتھے، جیہڑا ہن فوت ہوئی گیا شاید، انہاں کی فون کیتا کہ how could you, with the برطانیہ اچ ہو، تساں انڈیا نے خلاف you can say anything. صحیح۔ But you never say anything about Pakistan. So, او تاں بندے آخنے ہو یار کس طرح ہوئی سکنا؟ جے او انڈیا کول ویزا گھننے، مشکل نال انہیں ویزا دینے تے سب کچھ کرنے، بٹ او اتھے پاکستان نے خلاف تاں ہوسن ہی نا، مگر او نہیں۔ سو پرابلم اے ہے کہ اسٹیٹ فنڈنگ، اے اساں نی کمیونٹی چ یا اساں نے ملخے چ اے کم ضروری ہے۔ بیکاز تساں پر وی، even someone like me was saying, how has this guy been able to fund? Right? کہ اتنا، سو اے ایک ایشو ہے اساں نی پوری ہسٹوریکل سیاست وچ۔ صحیح۔ تے کس حد تک جو ہے نا او مرج ہوئی کہ yeah, there is infiltration for funding. Yeah, there is. اے ایک پارٹی سن جس نے جو پروو ہویا، ایک پارٹی سی وچ، so that's an issue we have to. Yeah. And sometimes اساں کی we had to grit our teeth کہ بندے اکیوز کرنے، اساں نے فیملیاں شکایت کرنے کہ اے جو ہے نا، اے تے انڈیا نے جاسوس نے، تساں اے پاکستان کے خلاف نے، پاکستانی جھنڈے ساڑنے رہے، you know, those kind of things. So that's an issue we have. But جیڑی پولیٹیکل ایجوکیشن ہے نا، اے آ کہ واقعی جو ہے نا، تساں کی جسے JKLF یا ہور کوئی ہے، ایک بڑی، they have to have paid employees. Yeah, you must. Yeah, you must. You cannot get away from that. ایک ویکنس ہے نا کہ ایک تنظیم تساں اسی بلڈ کرنے ہو، تے انہاں کی تساں، اے نکی جی NGO، NGO جو ہے نا چنگے بھلے پیسے آنی، تے جے انہاں نے پیڈ امپلائی نہ ہن تو مینج ہی نہیں کری سکنے۔ صحیح۔ کچھ بندے اساں نے اتھے انگلینڈ اچ وی نہیں پیسے دینے آنے، جے تکو انہاں نی پرسنٹیج 15% تے کنے اپنی ایڈمنسٹریشن فی جیڑا وی۔ مگر او اساں کچھ بندے جیڑے اف جانا، او بانے جے او پہلوں ٹھیک سی، جسلے 100 پاؤنڈ کٹھا کرنے سن، او اس لے تساں نی آرگومنٹ ٹھیک سی۔ جسلے ہن 100 ملین ہونا، جس جیاں تساں کیپیبل بندے نہ رکھسو، او تے 100 ملین تے تساں مینج ہی نہ کری سکنے نا۔ سو اے گل ہے۔ سوری، میں اگے دو ترے ہور پوائنٹ میں ضرور، ضرور، پلیز۔ جی، جی۔ ایک جیڑی تساں نے فنڈامنٹل، تساں نے آبجیکشن ہوسی is from the well-established organizations, PNA, JKLF, اتھے جیڑے مقامی بندے نے جیڑے سیاست کرنے۔ Apart from the pro-Pakistani government institutions, او تے اسمبلی نے خلاف ہی ہوسن نا، بٹ جیڑے سو کالڈ نیشنلسٹ ہن، او وی کب تک تساں نے اینٹی ہوئی جان۔ جی۔ بیکاز او سمجھنے پے کہ اساں جو ہے نا ساڑی تحریک ہائی جیک ہوئی رہی۔ ہائی جیک ہوئی رہی۔ جے اساں ریپرزینٹیٹیو ہاں، ہاں، جی۔ تے اے کدھروں آئی گئے؟ صحیح ہے۔ سو اے وی ایشو۔ جی۔ سو تساں انہاں کی بھاویں دوست نہ باؤ، پر دشمن نہ بناؤ انہاں کی۔ You have to consult them. میں تو اس حد تک آنا کہ جیڑے پاکستان نے حامی ہیں، میں انہاں کی بھی دشمن نہ بناؤں۔ نہ، نہ، بٹ چلو، ہن دشمن بناؤ یا نہ بناؤ، پر انہاں نا انٹرسٹ ہے نا کہ او تساں کدھر نہیں نہ کرنے، صحیح۔ کدھر انہاں دے چاہیے نا۔ کانسٹیٹیوشنل اسمبلی نہیں، انہاں آلریڈی چلائی گئی۔ چلائی نا، اسمبلی چلائی گئی۔ So I think fundamentally تساں کی یہ پورا ماڑی تجویز ہے کہ تساں اسی ریویو کرو، اسی فرام باٹم اپ شروع کرو۔ ہر علاقے جاؤ، ڈڈیال اچ یا جتھے بھی جانے، I'm glad you've been to these places. Yeah. اتھے لوکاں نال جو ہے نا، مشورے کرو، لوکاں کی انوالو کرو، لوکاں کی آخو کہ اساں ترے بندے تساں نے ریپرزینٹیو بنانے چاہنے۔ تے تساں دسو کہ تساں نے علاقے چ سب تو کیا بڑی پرائرٹی ہے، جیڑی گورنمنٹ نہیں کرنی پئی۔ رائٹ۔ اس نے جو ہوئی سکنا کہ وہ ترے بندے تساں نے جو ہے نا، جے وہ آخن واقعی جے چلو اس اسمبلی کی شروع کرنے ہیں۔ سو اے میں سوچنا ایک سجیشن ہے کہ before you go on to this thing، کہ جو ہے نا، آئیڈیا۔ The other one is about training people. بندیاں تے کنسلٹیشن ایک ایلین آئیڈیا ہے۔ رائٹ، کنسلٹیشن نہیں جو ہے نا، یا کچھ نا ریپرزینٹیو بننا، ایک او انہاں نے ویژن ہی نہیں، یا انہاں کی جو ہے نا، میرا خیال، I think you need to do some kind of pre-education. اتھا a big advantage ہے۔ تھوڑی جی، ریممبر دا پوائنٹ۔ تھوڑی جی ایکسپلین کری جاؤ کہ تساں آکھیا کہ اس نی جڑی بگننگ جڑی ہے، گراؤنڈ پر، مطلب ہے گراس روٹ تو تساں نا مطلب ہے گراس گراس روٹ، گراس روٹ، یا، یا۔ گراس روٹ۔ سو ایوری ایریا اتھا جے تے کنسلٹیشن کرنے۔ Instead of getting people, 100 people together at one point, you should come and say, right, okay, we're doing this in Dadyal, we're gonna have this workshop for the weekend. بچیاں نال، سکولاں نال، بزرگاں نال، عورتاں نال، you have these focus groups and say to them, we want to create this concept of people's assembly. تساں دسو کس طریقے نال ہوئی سکنی تے کس طریقے نال تساں اسی چلائی سکنے ہو۔ کین یو، تساں کنٹریبیوٹ کری سکنے ہو 5 روپیے؟ تساں کوئی بندے پر ٹرسٹ کرنے ہو یا سمجھنے ہو کہ، so you start from the very bottom level. It's a long due process, but تساں بعد چ آکھی سکنے ہو کہ we attempted this at a local level. Right? So the people response نہیں ہے، وہ نہیں ہے۔ So because people need education جیہڑی ہے نا، that level it has to come through. The one that I was saying, جیہڑا people's consultation ہے نا، اس نے چ یہ ہے کہ you have to be very assured کہ what does representation mean? You know, that's very fundamental. کہ representation جیہڑی ہے نا، کہ some people might not ultimately believe in a separate state, یا پاکستان کو لاکھ یا اوکے، you know, they might not agree with you. So if they don't agree with you, او ہوئی سکنا انہاں ترے چوں پوائنٹاں پر اگری کری ہون کہ گورننس کونی۔ ہاں جی۔ یو نو، ڈڈیال وچ کچھ نہیں گورننس اتھا جیہڑا سفارش چلنی یا ایک ہی چلنا۔ But they might fundamentally not agree with you کہ اساں سیلف ساورن ساورن ہو جائے۔ ساورن اتھارٹی۔ سو، جی، مگر او تساں تاں ہی اس نی جسٹیفیکیشن کری سکنے ہو نا کہ تساں کنسلٹ کیتا۔ صحیح۔ Right. صحیح۔ اے قسم دا جیہڑا ایویڈنس ہے نا، اسٹیٹ فنڈنگ نا، او ویری کلیئرلی تساں جو ہے نا، انہاں کی، it's a big thing کہ سپانسرشپ اچھنی، ہن تساں اپنی ایگزامپل دتی، that's very reassuring to me کہ تساں جو ہے نا، you can pick up some form and you can get 100 rupees. ہن میں، فار ایگزامپل، اساں نے اتھے جو ایک بابر جیہڑا سی، مصیبت پئی گیا تھا۔ I just made about 10 phone calls. تو اس نے جو پیسہ اکٹھا کر دیا۔ So I said to him, I'm not giving you money only. یہ بندے نے 10 بندے جو ہے نا۔ So یہ ہونا، already ہونا گراں چ۔ Yeah. So I think it's not difficult. Money isn't the issue. Yeah. If you're out in the field, money is not an issue. Not an issue, it gets, but it comes. The other thing I was going to say, very critical, not critical, but I think, you know, your role, honestly, I would say, would be best served as an ambassador for this country. Yeah. Okay. I accept that. Right. So if you were based in Geneva, the amount of difference you can make, somebody else My family talks like that. No, no, what you're just saying. Okay, yeah. No, no. But what you could do, what you could do, you create the mentors of people who your work can easily be done by the young guys here. But it can't be. But it can't. Okay, okay. Well, anyway, Yeah, anyway, that's a debate. That's an argument. That's an argument. So what I'm saying is, maybe not you, I didn't mean personally. What I meant is that role that you intend to take. Yeah. What it could be is that you have 10 or 12 people that you can, like, because تساں diaspora نی گل کیتی نا۔ Diaspora چ ہن طاہر عباس is an academic writer. He writes about, you know, Muslim things, you know, Muslim. He's the guy from Dina. جی، no, no, اتھا نا ہے۔ Okay. He's from, his parents are from Kandor, believe it or not. Okay. And his Tahir Ali, yeah? No, Tahir Abbas. Tahir Abbas. Tahir Abbas, right? So he's Originally from Kandor. Kandor. He's, what do you call it, the mouthpiece now on Muslim fundamentalism and stuff like that. So he's the advisor for everywhere. So I'm just thinking, someone like you could lead a team like that. 10 12 academics جیہڑے لابی کرن آر ایمبیسی کی, right, in Europe, and say to them, we've got a field person in the field who's getting this assembly together. We want your support. اینڈ او لکھی جان سوشل میڈیا چ، ایک جی دیس دیئر سکل، انہاں سکل ہے نا۔ او میرا خیال ہے تے ڈائسپورا نا، just coming on finally on the diaspora, diaspora is very, very complicated work. اتھے جیہڑے پرو انڈیپینڈنس نے، they disunited to the max extent. صحیح۔ سارے ایگو نا ہے، all built around ego. بالکل، او اتھے وی۔ جے اتھے وی کرپین، اساں وی کرپین چ نہیں ہوئی تے اساں اچھنا نہیں۔ جے بھائی یونس جلسہ بلان نا، because بھائی یونس کی پروفائل لبسی، they ain't gonna come. That's the problem. اتھے وی، اتھے ایگزیکٹلی یہ اتھے پی این اے چ وی نا یہ گل ہوئی نا۔ ریفلیکشن ہے، اتھے نا اتھے۔ So اتھے ریفلیکشن۔ So تے پھر then you got this Pakistani so-called institution arm, which means that all your MPs, they're very much controlled by them. They will not go against Pakistan in any form or shape. ہاں، ایک دو ہن جیہڑے ینگ برٹش آئے گئے، ہو سکنا وہ چینج ہوئے۔ But if you, I can name them all here now. You know, Khalid, you know, best friend of Musharraf, you know, gets lot of lift. He's, you know, اتھا اچھی تے he gets profile. Shabana Mahmood, her father, big بڑا چودھری ہے اتھا، any Chaudhry comes there, he gets supported by him. شبانہ۔ شبانہ ہے نام ہے، دوا طاہر ہون علی ہے، او وی، they're all so-called کشمیریت ہے انہاں چ، but problem you got is مجبوری ہے۔ مجبوری ہے۔ مسئلہ۔ Yeah, so that way they're controlled. Labour Party overall is controlled by people like that. Yes. And unfortunately, when you say to them that, look, you gotta, and I'm glad that, you know, not glad, but, you know, latest, you know, the way Indian kind of amendment and stuff they did, that brought them up a bit, just to kind of ریلیجس بل جیہڑا۔ ریلیجس بل۔ شریعت نہیں نا، دوا وی جیہڑا نہیں، 370۔ 370، it got them together and raised the issue. So I think what we've got is a big problem. But diaspora is a big weapon we can have. Yeah. Right. اتھے تساں، میں even I say to my daughter, اساں جے جانے اسلام آباد، او جیہڑے سوشل سول سوسائٹی ہے نا، they look at us as Pindu Kashmiris, but when we say we're from England, they change their tone. Right. I've just got, well, I don't know if it's me, but می افسوس وی ہے کہ ایک